خب السلام علیکم. امیدوارم که همه کسا yaxshi باشین، سلامتیتون yaxshi باشه. نه که nechi kishi هستین؟ نه 3 kishi shidin, 1 kishi. و علیکم السلام و علیکم السلام. السلام علیکم و علیکم السلام. سلامت باشین همه کسایی که امروز هستین. سلامت سربلند خانوباد باشین. آواز میآید برای که راستی این دفعه کلتور نشکردیم در میکروفون. گفتیم کمی چی شود. خیلی آواز ساز بیاید گفتیم در شما در. همین آواز اگر ساز بیاید اینجا میکروفون زدیم بالاتر بزنم پایینتر بزنم نمیدونم. چند بار گفتن که برادر از تنایف میکروفون بگی آخر نمایلی سوختیم گفتیم در همین دنیای دروزه رفتیم نه میکروفون هم گرفتیم. انا صدا خوب است بلند گپ زنم یا پست میکروفون قطعی. قربانی چورنی گلازای هر یکتاتون که امروز مرا همراهی میکنین هموطنای عزیزم. راستی همین تلفنم میخوام کمتر سوستر مونم تا که خوشبو باشه. قربانی چورنی گلازاتون. کویک گفتی همون گپو حمله کنین کو صد شوه. اولا از همه دوستو انا از همینجا تو قیامت منظرت میخوام از همتون، از همه بینندگو که من اصلا دیگر پروگرام قطعی وارد شده بودم اما بعضی از سببهای تنظیم داخل شده نتونستیم با برنامه برای که به هر حال گویم تنظیمم رعایت کردن در کار بوده است. گفته هم خیلی بعضی از سببهای تنظیم وزی مدد است تنظیم. مثال در اشخاباد استولیتسیای ترکمنستان دام یکتا تنظیمگر هست. مثال گیریم تنظیم میکنه اوجا را. ماشینی سفید باید تنها چیزی سفید از زمان خودش باید باشه. در تاجیکستان یا تنظیمگری دیگه امام علی رحمان است. مثال گیریم توی تنظیم میکنه معرکه را، وظیفه ها را تنظیم کردگی است فقط با اولادای خود، یعنی از او بیرون نمیبروه. همین خیلی بعضی از سبب‌های تنظیم هم هست در روی دنیا، در دیگر جاها هم، بلکه در اروپا هم این تنظیم ها بعضی جاش هست. برای همون تنظیم رعایت کردن در کار است تا که بگیم که من پیش شما کمی وعده خلاف شدم هموطنای عزیزم که ما گفتیم که استریم قطعی داخل میشیم در استودیو همه کسا صحبت میکنیم. یکی به هر حال امروز برآمد کردنی هم نبودم. باز دوستی عزیز پرویزم خیلی دلتیی کرد نه با ما که نه باید برآمد کنی نه دیگر گویم گردن شیطان شکنه و سخنی دوست نگفته باز داخل شدیم. به هر حال واتساپ موندگی هستیم. امروز تماس قبول میکنیم، امروز صحبت میکنیم. گفتی همو گپو ای نبودن ده باز خوبتر است. اولا با مناسبت 8 март پیش از صحبت کردن میگیم با این بگیم پرازنیکی بانوانی دنیا که امروز همه جو جشن میگیرن ایره و انسان های را گوناگون شهر میتن، یعنی که از اینجا پیدا شید یعنی هر یک انسان عقلش چخیلی که قبول کرد بگیم که یا که چخیلی که کدام وقت کدامی نوشته باشه یعنی هم خیلی قبول کردگی هستن، یعنی هم خیلی بگیم که هر خیلی گپاش میگن. نه که به هر حال که این چیز که در دنیا نه اینکه همچون یک ایده فاحشه یا که یک ایده دیگر یا که یک ایده دیگر قبول شدگی است، بلکه
як рӯзи бигем бонувон қабул шудагӣ аст. Ба ҳамин рӯзи бонувон тамоми модаро, апа, хоҳарҳо, тамоми бонувони рӯи дунё ва хусусан Тоҷикистона табрик аз номи худам, шахсан аз номи худам, ягон ҷои дига да напечониниш, табрик ва ба онҳо умри дароз, саломатӣ, хонаву обод, хонаи обод, на ин ки ғарибӣ, балки дар пеши хонавода, падар, модар, зан, фарзандошон, зан мегӯям, дар пеши фарзандошон худованд инора насиб гардонад, ки ҳамин рӯзои хуб дабошанд ҳама вақт. Дигар боқиира ки чӣ хеле қабул мекуна, ростӣ худаш медона. Дар коммент номери ватсапам ҳаст, на +37 06 99 14 44 1644. метавонед ки шумо ба ватсап ба тамос бигиред. Аввал мавзӯъро бифаҳмед, баъд тамос бигиред. мавзӯъро нафаҳмида тамос нагиред. дар ин ватсап метавонед ки шумо тамос бигиред, то ки мову шумо дар ин ватсап гӯем ҳамсӯҳбат бошем. имрӯза мавзӯи мо аслан мо аз ин сипас хела мавзӯъро танҳо дар ҳамин як соҳа мехоҳем барем, то ин ки мо тавонем ки дастучатса карда дар дуруни сари мардҳо, яъне падарҳо, ё ин ки оянда падаршавҳо, инсонҳое ки мехоҳанд оянда падар шаванд. Мехоҳем ки танҳо ҳамин мавзӯъро бисёртар суҳбат кунем. Як бор ҳамин падарои мо ё ки оянда падаршаво як бедор шаванда, воқеан ҳамин ҳолат то куҷо ҳаст ва то куҷо давом метавонад, яъне чӣ ҳаст оқибати ин кор. барои ҳамон мавзӯи мо мавзӯи фақат падар аст. дар бораи падарҳо суҳбат мекунем. ман на ҳамаи падара мисол дар ин ҳолат мебинам, балки ҳастанд падарҳое ки бигем худшон азоб кашидагӣ ҳастанд, аммо фарзандора болои по мондагӣ ҳастанд. аммо мушкилӣ дар сари чи аст? Мушкилӣ дар сари ин аст ки чаро падарони мо фарзандони худа ҳамроҳи худ мардикорӣ меёранд, яъне мардикорӣ меёранд. сабаб чи аст? чаро барои шиками худаш фарзанда мардикор месозад? барои як брида луқмаи нон, як нону гарох мош, ояндаи фарзандша дар дуруни оташи ғулумӣ мардикорӣ медозад. оё он коре ки Эмомалӣ Раҳмон барои фарзандаш ё ин ки дигар вазиру назиру дигар инсонҳо барои фарзандошон мекунанд, яъне ин хато ҳаст барои ояндаи фарзанд. мисол гирем дар ҳамаи кор тайёр будан, фарзанда хонондан, вазифадор кардан ва бигем ҳама вақт дар ҳамин ҳимояш истодан. то куҷо бигем кори Эмомалӣ хато ҳасту то куҷо кори дигар падарон дуруст аст ки фарзанди худа мегира ба мардикорӣ меояд, дар Россия меораш, то ин ки ӯ фарзанд оли 18 сола нашидаасту ӯ фарзанда мардикорӣ меорад. барои чӣ шумо ба ин дунё фарзанд меоред? оё барои ғулом сохтан, барои мардикор кардан, ё ин ки як бигем ки ӯ фарзанда ба як по монда, бигем ки ҳамон фарзандам ҳамчун худша мисли падардор эҳсос кунад ки бигем падар хононд, фардо дар як маъракаам шишт, мисол дар як ҷоам бошам, мисол хай ман дар фалон ҷо падарам хононд, ана дар фалон ҷо гӯем ки ман кор мекунам, вазифам ин аст, ё ки намедонам ман ихтирогар ҳастам, ман чизе ихтироъ кардам фахр куна, хуб мисол ман фалон завода кушодам, ман ин кора кардам, яъне чизе гӯем ки фарзанд тона ба падар фахр карда. оё мову шумо ё ки ҳолате ки мо дорем метавонем ки фахр карда ба падармон ки падар мара мардикор кард.
айнан ҳамин мавзӯъ дар бораи падаро ҳастанд. шумо метавонед ки дар ватсапи мо, яъне бародар дар рӯи экран агар номери ватсапа гузорем, фикр кунам хеле хубтар мешава. Маъзарат дӯстои азиз, полни рӯз ҳамин рӯз насреним картушка бад. бовар кунед, нами картушкае ки дадарни фалга мемонӣ ку пухтагия. Бигем ҳамин хел бад. Ба ҳар ҳол гуфти ҳамун гапо ина болои экран биромада истодааст. Метавонед ки 1664 будаст охираш +37 06 99 шумо метавонед ки бародаро дар ватсап тамос бигиред. на ватсап айнамиҷа мондагӣ ҳастам баротон, агар желанитон боша. ана хай фикр накунем ки дар итари ҳолат дари ватсап тамос шава. дар ҳолате ки мардак тамос мегира, мега ман бачама мардикорӣ овардам, то ин ки ояндаш хуб шава. Мардикорӣ оянда хуб мешава. албатта дар ин хел ҳолат, яъне ки айнан дар ҳамин мавзӯъҳо мо бигем саволу ҷавоб мекунем, якдигара фикр назарша мехоҳем чӣ кор кунем фаҳмем. агар тамосҳо боша, суҳбатҳо боша, ё модарҳо бошанд, метавонанд ки хонумон тамос бигиранд, фарқ надорад ҳар ки. агар суҳбатҳомо ҷолиб боша, метавонем то саҳарира суҳбат кунем. ҳамватанои азизам, ман бигем ҳамин хел тасмим гирифтам. агар суҳбат ништияк бирава, то саҳарира инамиҷа як пиёла чоя мекунем, меорем, якҷоягӣ чой мехӯрем, шумо ай тараф, ман ай тараф. ин аст номери барнома бародар партофта истодааст. шумо метавонед алоқа кунед. мо суҳбат мекунем дар бораи чаро падар фарзанда мардикор месозад. чаро падар фарзанда ба мардикорӣ меорад? сабаб чӣ аст? оё гирифтани зан, фарзанд овардан дар дунё, яъне ки ин барои ғулом сохтан, ё ин ки ба ҳамун рашоте ки фарзанд ба дунё меорӣ, ки фардо ӯ ҳар коре куна накуна бояд шикамит расер кунад. ҳамин хел аст. мардикор мешава, намедонам ғулом мешава, мебариш, дуздӣ мекуна, чӣ коре куна накуна, фақат зидди Эмом Алӣ гап назанава, ҳамин шикамит расер кунад. яъне ки ҳамин хел аст. ба ҳамин мақсад шумо оиладор мешед. ва одамое ки ҳоли фарзанд надоранд, одамое ки оила надоранд, метавонанд тамос бигиранд ва мо мехоҳем бо ӯ ҳам бигем ки суҳбат кунем. ба ҳазур дарамо ватсап, намедонам ки навира мо ватсапа барқарор кардем. мегӯям ки ростӣ ман аслан баромадам кардани набудам, не ки бародар Парвиз Раҳимзода бениҳоят сахт гапид ки не бояд бародар шумо бироед баромад кунед. бояд кунед. барое ки ҳар ҳафта шумо мекунед, яъне ки ҳафтара набояд маҷбурӣ. чӣ ба маҷбур мешава бародар? навиштааст ки маҷбурӣ. ана хулас дӯстои азизам, дар ин канали мо, яъне ки подписатсия кардана, лайк мондана, биҷиқенеш лайка гуфти ҳамун гапо, то стрелкаи лайку каҷилаш де шикастанша чиқиданаш бигирӣ. полни рост иҷозатай шумо да. ягон грамм ку ягон ки разрешение напурсем. полни иҷозат. ҳамин қадар биҷиқенеш ки ҳамин лайка стрелкаш ку каҷела шава, қатъ шава миёнаш ку зуруш нараса дига ҳам лайкора бардоштанда. ютуб ай тараф ку температура кунадай лайкҷиқи шумора. поделитсияш кунем, подписатсияш кунем. мо занги телефони интизорем, намедонам ки ҷудани мужикои мо албатта хеле гапода қиин аст ин саволода ҷавоб ёфтан. дар ин масъала суҳбат кардан медонам ки вазмин аст. барои на қадар дил дар кор аст ки бидрои суҳбат кунӣ, ки бигӯӣ ки
сабаб чӣ буд ки ту фарзанди ту овардӣ мардӣ кор кардӣ. мисол меёранд фарзандошона ваъда метиҳанд ки биё мерем як опелет мехарам, баъд миём занат метиҳам ва фақат як чизе ваъда метиҳанд ки аммо фарзанд хая ки намефаҳмад ки бигӯяд ки падар ту зан гирифтӣ, ҳам хел аст, ина ман ба дунё омадам, ту чӣ кор кардӣ бар ман? Ту мара прилагат дорӣ ки биё бирем Россия, кор ки ман туда опелет бихарам. Ман фарзандимда чӣ пешниҳод кунам? Оянда фарзанди ман мисол калон мешавам, ман ҳам калон мардак мешавам. Ман дар фарзандим чӣ пешниҳод мекунам? чӣ пешниҳод мекунам ман дар фарзандам? ҳамин савол агар фарзанд ба падараш битаку, шояд ки камтар падар бигем ки чӣ кор кунад? яъне бедор шавад. ана дӯстои азизам, ватсап мондагӣ ҳастам. мегӯм ки мо танзима риоя кардем, мо ягон кори дигар накардем. Агарам танзим намебуд, шояд ки мо прямой стрим қатъи медромадем, дар шуморо дар аму силка қатъи дар студия қабултон мекардем. Аммо мегӯм дар Ашхобод Бердимугамед, Гурбангулу Бердимугамед аст, танзим медрона, дар Тоҷикистон Имомалӣ, дар Қазоқистон Нурсултан Назарбаев танзим мекунад, вазифаҳоро танзим мекунад. Иҷам ҳамин танзим будааст камтарак, ҳам танзима риоя дорем. бароям марҳамат кунед, шумо метавонед дар ватсап занг бизанед. ҳаматони азизам, хеле мегӯм ки ғайрат дар кор аст, иҷа действительно занг бизаниву чӣ ба фарзанда ғилом кардӣ ёки чӣ ба фарзанда мардикорӣ овардӣ? Чӣ мега падар? Албатта ки падаро полни рост рушника кашидагӣ, то амӯзошонаку ду поқати ҷиқидагӣ, яъне як поқати нест даре. ман хеле темои майдачӯида қатъи кор намекунам, ҳам темои кор мекунам ку аммо пӯст биёянд гап зананд. ман мехоҳам падаро биёянд, ман мехоҳам падаршавҳо биёянд, оянда падаршавҳо биёянд иҷа мо суҳбат кунем. И чӣ рӯз аст? Чандум поколение омадестен мардикор? ина аввалин занги телефона мо чӣ кор мекунем? қабул мекунем. Ба ҳар ҳол худо нигаҳбони ин бародар ки занг зад, ин разрешит кунем. алё алло, ассалому алайкум. Ва алайкум ассалом, бародари азизам. бахшиш, мо бидуну парда, инам бидуни парда, инами ошкор гап мезанӣ, иҷа ягон чиро дига пинҳон намекунӣ бародарам. ҳами ошкор гуфти, ҳамун гапо гап мезанем. алло, бале бале, овозим рафтеста? ҳамқа хишрӯ овоз, саломатим ҳамқа хубе аст. раҳмат. бародари азиз, шумо дар ватан ҳастен ё дар ғарибӣ? мо муҳоҷирем, муҳоҷир. чанд сола ҳастӣ бародарам? ман 48 сола, 48, 49. қанд зан. чанд фарзанд дорӣ бародарам? ман аллоҳ ба шукр 8 фарзанд дорам, 8. ҳамроҳат ҳаст ягонташ ё не? ай ман худо ба шукр ҳаст. чандташ? бахшиш, ман хел тоҷикиро соз талаффуз накардестиму. ба кадом забон гап мезанӣ бародар? Ба кадом забон? бахшиш, ман лақай медоне Тоҷикистон. ке ха лақай гаправз bo'lmasa. Men qallig'man. Kechirasiz, men sizga bir narsa aytay. Ayting. Ba'zir aytavering. Ammo gapi man baxshish ham tojik ham laqay gapzarim shuma fahmayapman-da. Ne gapza barod. Gapir, laqay, qaliq, qatag'an, qirg'iz, luli tabor hammasi. خاک خودمان میگم من ملت پرستی نکردستم قطع شما نه شما سوال دارم میگم اگه ما استعفا گفتنی همه امام علی رحمانوف استعفا گفتنی همه جنایت است یا نه؟ جنایت است. جنایت است. چی ده جنایت است؟ آخه او استعفا برای بعد رستم امام علی چیکار میکنه به پدر؟
بعد عذاب میکشه مثل فرزند شما مردیکار میشوه البته جنایت میشوه نه نفهم با قانون کنستیتوسیای توجیکستان قطعی پیشمده خدا دروغ نکنه پیشمده بسیار آدم وزیر گپای هم گپی من قطعی سپورت رفته من گفتم بخشیش شما اول جواب دیم بعد من گپ میزنم جواب خودم با کنستیتوسیای قطعی من اگر استعفا بگم یا رحمانوف ده همون جنایت است یا نه اگر برادر خیلی جنایت باشه значит انتخابات جنایت میشه برای که یک قسم انسان میروه ناراضگی یعنی مثل استعفا قبول ندارن آوازش نمیتن هر یک انسانی که آواز نداد پس جنایت میشه خیلی باشه انتخابات هم جنایت است بخشش خیلی جنایت نیست نه خیلی جنایت نیست یک انسان هم میفوره یک انسان قطع سلام میکنی قطعش گپ میزنی خونش میره یا خونت دعوت میکنی نمیفورد اگر خونت هم اومده باشه در اومدنش نمیمونی همچون وطنی تو است آزادی اینجا گپ ما سوال رفته است اگر این آواز چند بچه ها استعفا گفته الو بله شنیده است این گپ مرا بله چند بچه های خدمات همجا رفته گفته است خیلی برآمد کرده است گپ زده است گپای همون گروه 24 اینا اکای محمد اقبال مثال اینا پیام ملی کی است که شما میشناسید نمیشناسید محمدین کبیری اینا با تلویزیون‌های دیگه هست که شبکه ها همین است این گپای من بله بله اما دا استعفا گفته است فامیلای خودشون گپ زده است یا خیلیش مثال اینا چه بوری اکمالش مثال گپ دیگه ده فامیلای خودشون قطعی اومده گپ زده است اینا تلویزیون داده استغفرالله چیز قطعی یوتیوب تلفن یوتیوب قطعی ده همه خونه‌شون رفته است یا خیلیشون میگه که مرا میره خماق میکنه چی بگم چی خیلی گپ نزدم من گپ زدم گفته یا خیلیش خودشون پشتی چی کرده است چی بگم نه آرام ایده من گفتم حالی بسته این گپ من با فکر من قطعی گفتم این گفتن شما چیز نیست چی بگم جنایت نیست گفتم بله اگر این جنایت باشه پس انتخابات هم جنایت است برای میرای تو آواز نمیتی که قبولش نداره یعنی معنی که تو برا من دیگه آدم آواز میتم پس انتخابات هم جنایت است چند تاشا خونه‌شون میلیسا رفته است زنگ زد میلیسا هم участковый خدمات رفته است نمیدونم کجا که فهمیده است که بچه‌ای که یوتیوب در اومده استعفا گفته است این چیز ده که بگم امام علی رحمانوف همین برای همون میگه بخشش تمای شما بر اومده رفتم بخشش نه حاجی همین تما دایم از ای تما نبر اومده امروز در درنی همین تمایم ببین که تو امام علی را ببین که آکا بخشش من آرام شده استم یکم با شما قطعی گپ زده استم پشتی من 49 ساله‌ام اونجا پیشونده فرزندم همش کار کرده است من گفتم خیلی نمیشه برادر با فکر من قطعی ده اونجا اینا من خدا دروغ نکنه پشتی 20 سال شد همین غریبی داریم ده انا که برادر یک سوال انا که برادر بخشش من گپ ما تمام کنم بعد گپ شما گوش میکنم بخشش بعد یوتیوب قطعی تماشا میکنم نه هر موقع گپ میزنیم ما سوال جواب میکنیم ماید رحمت سوال جواب کردن گیرم من پروردگار میترسم اگر منم میگم مثالی گپ مثال منم میگم استعفا امام علی رحمان براو بله همین جنایت باشه میگم من خونه برم اگر من اینا پشتی اینا 50 ساله‌ام مرا ببره میلیسا بیا بپرسه بگه که تو چی یوتیوب تا دیدم ترا مثال فامیلای ترا نام ترا استعفا گفتی ترا میبرم کمال میکنم ترا میبرم خل میکنم فرزنده اینا نومر زده نومر میگم هم خیلی میکنم بگه من چی جواب بتون میگم ده کافای من کی میخیزه میگم برای همون میگم که شما پرسیده استیم ده آخه بگو که جوابش همی است که اگر استعفا گفتن ما جنایت باشه پس انتخاباتتون هم جنایت است برای که او انسان های میدروین امام علی را قبول نمیکنن دیگر آدم دا آواز میتن یعنی معناش که استعفا امام علی برا گفتگی سبب همین معنا را داره پس انتخابات جنایت است شما چی به انتخابات را برپا میکنید کامسته یگان جوشته نیست یگان جوشته نیست اساس کنیم ده اساس نیست همون بورا چیز نکنه چی بگم نیست بورا
غم نچی همو گپوی مرا نومر سایده برای مثال گپ فرزندو مونده دخترم مونده کلین مونده مثال زن مونده اپا مونده خوهرم مونده جان مونده اولوده مرا چقه نشوه لیکن خیلی بگیریم این تاریخ است تاریخ مثال گپ این روز امام علی بشینه پگه شاید خودت دیگه کس میبیرمش ما میرمش ما بله پرزیدنت شم بله چی بانه چی بانه من پرزیدنت شم بله من میخوام مثال من اینو انتخاب کنه بینا یا سال بینا من چه من پرزیدنت شدم بله خب برادر عزیز ما که سوال تا جواب شد دادیم ایشالا اکم میگذاریم با سوال جواب چند فرزند همراه مردیکوری وردگی است یعنی روسیه مردیکوری دو فرزند پاشی سیمشم چی بگم چیز ده اومدنی ایده تایار تایاره یعنی سه همچو پدر همو چه خیلی نگاه میکنی برادر خود در هم چشم فرزندات که یعنی سه فرزند یک بارا مردی کار کردن من راست گم نومردم من شما در اگه من گیره کردستم شما میفهمید اگه دل نمیشه من باید مرد شم بله من پیش فروردگار جواب دادم بله فهمیدین یعنی که سه فرزند من گپ ما آزادی من کجا در گپ زنم من دیل من کجا در کشم که اکا بخشیش ده دیل من کجا در بکشم این همیجا بدونی پرده است پول نیروز گفتی همو گپا همو چی قدر که میتونی همی گپ زد برادر اکا من یکی غلط دیدم ده شما ده بچه هم بور اینا دیگه بچه ها ده بفور هم گپ ما گپ زنم میگم دیل نیت خدم گپ زنم میگم نمیتونم تلفن نمروش هست ایمان ده اینمی تو سهر گپ میزنیم اینمی تو سهر گپ میزنیم اینمی تو سهر صحبت که نمی اجازت ہے اما ограничений نداره ограничений نیست تو سهر گپ زد رحمت من چی بگم من خودم وقت سیوزده خدمت کردم خدمت ما اگر گپ زدنی باشم اوکی الو بله بله ممکنه گپ زنم وقت خدمتم در خدمت کردم من پروردگار خدا دروغ نکنه یکم بار شده چست رفتم چست خدمت کنه اگر خدمت کردم چست 8 توجیک بچه بود من ملادوی شده همجا غلطیتم شوفیور بودم شوفیور ودیتیل شده بعد هم خد مرا پدشکه میکرد میگفت که ما لیلووتی بچه بود پومری بچه بود غربی بچه بود کلوبی بچه بود دوشنبه بود نمیدونم هم تاجیکستان بود دای تاجیکستان داخلی تاجیکستان بچه تاجیکستان من گیره کرده دستم با نگه که این مرده نه دردی بله بخشیش بابا تلفونی نمبر مرا باقت برآوردم مرا هر کس هر چی نگفته حقارت نکنه میگم برای همه گپ میزنم نه گپ زدن گیره همه عبدوشی گپ زد عبدوشی یا مشت بود مرا همه خیلی پادرشکه کرده بود میگفت که بچه داغستان و قطعی هم بودم ده هم چیچم بچه قطع مسلمان بود همش مرا هم خیلی پادرشکه کرده بود خرگیز هم بود چیز هم بود اگه پادرشکو شونه اگه پروردگار یا مشت بورم مرا گپ میزد میترسید برنی چست دوینم 3000 سالت بود توجیکوی مورا میدید میترسید اگر خیلی با کوپال گپ زنم کوچگی کتی گپ زنم میری فهمیدین بچه های توجیکو رو دیدم من خودم لقایم لیکن نمیگفت لقای ازبک تی چی لیکن ای داخلی تاجیکستانی فهمید هم خب بچه های چیز بود دستوی اینا من خلقم نه من نمیگم شما را خلق رسین قزاقین چیزین وطن مانا خب برادر امروزه موضوع ما پدر یعنی که خودت در همون روسیه هستی یعنی میبینی که همراه فرزنداشونه مردیکاری میارن پدرها یعنی این چی هست یعنی آینده چی دادنی هستن این فرزنده چی با کدام مقصد این چی هست اصلا پکلینی آورده مردیکار کردن فرزنداشونه
اگه این نمیشود با مردک خودمون قطعی نمیشود فقط بلد خیلی نامردیم ده نامردی میشود اکا یعنی ما خودمون هم چون مردک احساس کرده میتونیم خودمون که فرزند ای دستش به غلامی بیاریم. نه اگر با مسلمانی بگیریم خیلی توقره نمیگیره برادرم هر چیز قطعیم توقره نمیگیره اینا خونه من در آمده ابلا و کده شتکش کرده فرزند مانا برده کشتریه فهمیدین اکا؟ بله. اگر دیل ما گذارم ممکن گفت مرا اگر ما راستی گفت نظام کنه امنیت گوش داره ممکن که گوش گوش داره او فرق نداره گوش کنن گوش کنن او درد دل مردم گوش کنن ما همین برنامه را آماده کردیم تا که همین برنامه قطعی گوش کنن او درد دل مردم نه فقط دختر رقصانن در کوچه. اکا همه گفتنی ما اگر مرد باشه همه استعفا گفتم جنایت هست میگم نیست ما اگر جنایت باشه میگم مال همه برآمد کنه بگد که همه کسا همه خلق گفتن جنایت هست بگد دیگه خلق دیگه قطعی کروشانا برا میگم. آیا برادر یک سوال دیگه دارم آیا از نگاه خودت آن کاری که امام علی یا که دیگر انسان ها برای فرزنداشون میکنن یعنی همو خطا میکنن که فرزنداشون میخونونن فرزنداشون میارن وظیفه میتن فرزنداشون یعنی بگیم که یک بهترین شرایط مهیا میکنن برای فرزنداشون خطا میکنن او خطا میکنن یا کاری درست است او خطا میکنه همون وظیفه داشتگی و خطا میکنه چی با فرزند خونوندن فرزند بگیم یک وظیفه دادن این کاری خطا است نه اگر وظیفه داشتگی که اینا بچه ما میتونم مثال اینا فرزندای ما پسترس میکنم میخونم مثال مکتب میونم با اولی درجه قطعی چیز میکنم که تمام میکنم شرایط ندارم داج خوردن نون بازور میخوریم فهمیدین شوکر اگر خیر بگیریم اینا مثال 9 فرزند داریم من این بچم به مکتب این بچم پوشیده میره انا که ببین برادرم فرزند میخونه تو میگه که مرا یا خیلیش میگه چی در کرد همه که آدم چی فرزند چیز کردن تربیه کردن نتونی ایو را دنیا آورد نه انا که ببین برادرم فرزند میخونه برادر کی ایده ثوابگر میشه ببین برادر فرزند میخونه ببین فرزند میخونه کوشش میکنه فرزند صاحب یک دانش میشوه اما جای کار نمیوه اینجا ای بی کی هست ای بی کی هست برادر ای بی پدر میمونه که پدر حمایه فرزند خود کده نمیتونه بله سیاست میبینه میزنه سیاست هم بالا داشتگی اینا پریزیدنت خدمون هسته کو همه آدم میبینه یعنی که باید حمایه‌گر باشه که ببین ده یک عالم حیوانو را برادر ببین عالم حیوانو را برادر یا گوسفند من اگر خونه نبیه مثلا اینا خونه ده یا مرغ من نبیه تو بگه تو سهر میکنیم یا سگرید یا تولید یا اون خونه یک از درومت دزد گفته میکنیم یا نه؟ بله ما انسانیم که اینا مسکوا ده راست گفت یا خونه ده چند کس کسری شید ای دولت همین چی بودیم روسیه توبات کرد بله برادر مردان خدمون بینت نمیکنم که یک گپ گاو زنم میبریم کنم اتشکر یا خیلی کورچه زده مرد یا خیلی ارماتور زده مرد یا خیلی چیزامونو جنایت کرد یا خیلی گودکامونو تجاوز کرد اگه خدا بخشیش چه گپامونو گردیدستن همیدین همه را یگون کس آماده دستگیری نمیکنه همه را پدرش که جو است همه را پدرش که جو است همه را مادرش که جو است همه را اکش که جو است دودرش که جو است همه را اهل اولادش که جو است چی به صدا بلند نمیکنه
Tojikistonda ya buradan non guft omadagi Gudako amca. چی بر نزدیکاش صدا بلند نمیکنن صدا بلند نمیکنن اهل اولادش برای همون میگم صدا بلند کردن در همین اگر پرزیدنت استعفا بگد همین جنایت است برای همه همینجا شتگه تحصیده میگه همه را گپ زنیم ما را همخیل کرده است زنگ بده یه خیلی فامیلی شما اوز یک دقیقه او دوستایی که تماس گرفته استودن من باور کنین یک دقیقه منظره او دوستایی که شما تماس گرفته استودن قربانی شما شم برنامه یعنی که ایما خیلی مینوت سکوند خیلی بیست کم گبزه ولی بیست اینه گبزه نه ترینه یک انسان قطعی یک ادوشی درد دیلش هم میشنویم یعنی که ما بفهمیم همین اکر دردش چی است بعد زنگی تلفنی دیگر را قبول میکنیم برای همو یک کم ترکه قربانی شما صبر میکنیم یک تا یعنی به حضور باید ما صحبت کنیم تو که اگر ما به حضور صحبت نکنیم ما نمیفهمیم یک چیز همین بسیار کنفرانسی ها میریم بسیار کنفرانسی ها میریم یک دقیقه یک مینوت الو منظرت یک مینوت من بگیم که خب بفرما ما اگر واقعا هم یک انسان قطعی خیلی پره گپ نزنیم نمیفهمیم در دل انسان ما هم کنفرانس میریم 3 مینوت وقت میته 5 مینوت وقت میته نیمی گپ تا میگوی نیمشه گفته نمیتونی دیگه چی شید چی نشید دور را نمیفهمی برای همو باید ادوشی گپ زنیم بفهمیم ببین هموطنی عزیزم وقتی فرزندت میخونه کوشش میکنه تلاش میکنه اما پشتیبان در کار است برای پدر برای فرزند پشتیبان در کار است کو در کار است که بیسته وقتی پدر مثل مردانوار در پشت فرزند ایستاده طلب نکنه کنشن فرزند مردی کار میشوه همین خیلی نیست رحمت توغری گپ زدی لیکن انامو خودت دوزی برادر عزیزم خودی شما میشو 3 فرزند آوردین در روسیه مثلا با زن داده ایستادین هم فرزند داده مثلا اویلادور میکنین فردا او فرزنددار میشون یعنی که او چی بتن با فرزندشون او چی داده میتونن برای فرزندای خودشون یعنی که شما این دادگی روزتون برای فرزند همین است یعنی بلیت خریدن روسیه آوردن در دست یا لپوتکا دادن گفتی هم گپو درجی لپاتکا ای پخای دالشه ما خودمون دور که اینا چیز نکنی آدرس مگم زنم نه آدرس مهم نیست برادر آدرس مهم نیست برادر آقا ممکنه بعد هر دومان خیلی تماس بگیریم و خیلی چی بگم بعدی هم پرداچه خیلی تماس بگیریم خیلی دیلی کشود کرد ایی هم کشودتر گفت زنیم من نه باشه هسته خیلی مردک باشه یعنی بعدی برنامه بعد تماس میگیریم یعنی صحبت شما همینجا با پایان رسید من میتونم که دیگر زن قبول کنم یا که صحبت با گفتنی داره نه ما همه گفتنی هم که همه استعفا گفتن ما جنایت نیست نیست این طری چیز جنایت نیست اگر جنایت میشید انتخابات همش جنایت میشه برای تو مدرای یک آدم انتخاب میکنی یک آدم انتخاب نمیکنی یعنی برا گفتگی گپ است این انتخابات هم جنایت است این یگان جای جنایت نداره رحمت اکا جان سلامت باش اکا بعد همون تماس گیریم یگان وقت کتی تماس میگیریم دیلی که شد کتی هر وقت خوین ایشالله صحبت میکنیم شما خیلی نیست یا خیلی آدم ها چی گفته است ترا ولی شانتاژ میکنه خیلی میکنه خیلی میکنه نمرات میمونه شرمنده میکنه مو دا یگان گرام برادر عزیزم یو مرد گفتم مرد میتونی که برادر در فیسبوک بنویسی اکمال استانایف در فیسبوک دباوید کنی در اونجا هم میتونی صحبت کنی در هر جا بود توجیکای ما مرد است گفتم 100% این تاریخ استوری اومدگی شرینار این دسته پاگه این شرینار خیلی 100% مستحکم ای گفتم من دیدگیم گفتم دینم 3000 برون سعودت توجیکای ما چخر بود نه او بابام بود او اکا او کلونو بودن بعدی 90 دیگه سری چیدگی نیست همون بود نبود نسلای همون ما نسل همون بله خب برادر عزیزم اگر دیگر موضوع ما دیگر موضوع است یعنی موضوع خدمت نیست و البته با موضوع خدمت یگان روز بر میگردیم
اگر که یگان گفتنی داشته باشین مثال گیریم همین تا کجا ما خودمون مردک احساس کنیم در حالت فرزندو را ما مردی کاری میاریم یا فکر نظرتونه اگر گفته شیده باشین برادر عزیزم ان شاء الله که بخشش رحمت هم که وقت تو نگیرستم من هم حرمت کرده چی کردیم سلامت باشین عذاب نتیا خلق مودا استعفا گفت استعفا چی در کره اوخی مردی رفتنگی سلامت باش یک از تاجیکستان تلفن است برداریم نباشه ایره رحمت مایل خب الو الو سلام علیکم و علیکم السلام الو بله بله میشنوم بازمیا هم که خوش اومدی سایکی مبارک شو خدا مبارک تعلق داره شما دا گاونی سن برنامه زیاد چای شده تعلق میتوره البته زیاد چیته استوده خب هموطن عزیزم موضوع پدر است چرا پدرها فرزنداشون مردی کاری میارن همراه خودشون چرا پدرها مردی کاری میارن بله برای چی میارن مردی کاری فرزنداشون چی با نمیخونونن چی با اینا ببینده چی با امام علی یا که گرد ونه امام علی فرزنداشون 2 کیلو بار ورداشتن نمیمونن میخونونن میورن صاحب وظیفه همه شرایط معین میکنن چی با پدرای ما یعنی که دیگر انسانو حتی که نمیدونم گپ نزمیگه ده برا مردی کاری که میگه برا خونه یهودا برو میگه برا میگه любой کار بک میگه گپ نزدن تا هوینا که یعنی که پدرای ما حمایه فرزند خودشون کردن نمیتونن اکر سیگاب خیمو کنه رفتیم ندیدیم راستی را یا آدم پرسیدن در کار که مقصد روسیه رفتگی باشه بدونده الحمدلله تاجیکستان تاجیکستان خیلی در زنگ دیستیم نه فهم دیده ایستادم نامیراتون ای تاجیکستان زنگ زدیستیم یکی ببینید شما چی احساس میکنید در حالتی که همین پدر فرزند چه با مردی کاری برای یعنی شما هم خیلی چی گفتنی هستین هم خیلی پدر رو ده اینجا یک گپ های که سیاست بزی با سیاست تاجیکستان آیا رو با خاطری میگه که مقصد گپ نزنین که گویا دلسوزی کسته که فرزند ما میبرن محکم میکنن آیا روی دیگه ظلم کسته با فرزندش آیا رو ظلم میبره در درنی سترویکه اندوختگی شاید او نمیدونم چی بلوش تا بغلطه شاید او جوان یگون ابرزوانی بگیم سترایتل نداره یگون ستراخوف کرا نمیفهمه شاید بغلطه بمبره هیچ نه او بو مایلی اوش بو ارزوی او جوان ای اما بچه را ای جوانی جدا میکنه که باید خیل بگیریم اوخی او بچه را اوتش ای جوانیش یا اوپل ودش میکنه که میریم کار میکنیم یا اوپلت میگیرم میتا تو بچه هم اوپل که فرستان میگه نو بیمی و خیلی ماشین پسلی مدل ایکنه تو بچه هم اوپل ایکنه نه با میگه زنت میتا میگه با بعدش میتا که این سال کار میکنیم یا ماشین میگیریم در حولی میمونیم در پیش دوست دشمن میگه هم خیلی توزه کده میریم کار میکنیم ای سال دیگه با بنزینش کار میکنیم با بطره از زنت میتا میگه این بخشی ما که همی به سعودی بگیم ای سیاست نمیفهمیدگی بگیم یا دیگر راستی نمیفهمید آیا هم پدر درک نمیکنه برادر عزیز که یعنی همین فرزند با مردی کاری بردن این دیگه گفت که همو گپا تمام میره حیات شته میبری وقتی خونیش شه وقتی دانش شه وقتی علم شه تو میبری را مردی کار میکنی آینده ای همون رنگ خود تو 80 سالگیش لپودکات ایدستش نمیغلطه در بدر مردم کوچه میروه یا که نمیدونم چقری میکنه بله یعنی خود خیلی پدرو چی بگیم یعنی بسیار است در تاجیکستان ما حاضر همو قسمی بگیم رباچی مردم یعنی قسمی پایان همه کارات کرده ایستاده است همه من بسیار دیدم اخی ما برای همو این نمی موضوع پدرها را گرفتگیم که فقط همین درباره پدرها صحبت کنیم همین یک کمی شیار شوم پدرها یا بخیزن که چی گپ است اصلا موضوع مهم که پیش گرفته خیلی اگون سه برنامه دیگه هم دوامش بودی خوبه ما پیشینه شگوش کنم و که باور که
خیلی واقعا همین حق هایده درست های. ببین برادر عزیزم، عالم حیوانات را تماشا میکنی؟ میر животні. یکم درستی ما اونایی هم راستی امروز درست در کار شما میریم میگلتیم خوبه که ساعت میخیدیم. ای همه передача دوست میداشتگی ما که ما با ذوق تماشا میکنم این عالم حیوانات هست. برای که ما بسیار در همون زندگی همون عالم حیوانات بگیم توجه میکنیم چه زندگی میکنه. ببین یک گاو همون ادیری وقتی دو تا شیر با بچه‌ش حمله میکنه، دو تا شیر، گاو میسته میخیزه میدونه که دو شیر هم خچه میکشه میخورن بچه‌ش، نیکی تا последний را میسته قطعی دو شیر میجنگه تا که بچه‌ش زنده مونه. بچه‌ش قرتقجاف کرده کشتگیان شیرو مردش نمیته بچه‌ش، همون شیرو قطعی کو زدگی خونوش نم خیلی ریخته است، آخر دیگر وریان نمیمونه، دیگر همون پول نیروز تمام میکنه. بعد میگه خیر که بگیریم بخورینش. نه که تا آخر نفسه قطعی دو شیر میجنگه، یک گاو برای بچه‌ش با مردگی ای بچه‌ش برای خود شیرو کشتگیشن. این پدرای ما ایو در باور که بیرحمن. یعنی که این چی هستی؟ فرق یگان فرقیت چخیل میشه یک حیوان قطعی یک انسان اگر سراغ نمی‌د کنیم یک حیوان اینقدر برای فرزندش جانکنی میکنه، اینقدر بگیم که همون باور کنین یک خیلی حیوانات مایده که ببینید وقتی یک جاندار دیگه با سر بچه‌اش همیو یکو میخیزه قطعی مر جنگ میکنه، قطعی همین تمام چیز قطعی جنگ میکنه برای دفاع فرزندش. اما این چی است که وقتی فرزند چه میکشه پدر ما میگه که خدا را شکر جناب علی حلال کش مرده‌شون داد، یعنی در مرده فرزندش شکرانه از امام علی میکنه، شکرانه جناب میکنه. بله این چی است اصلا؟ این چخیل فهمه میره؟ یعنی که او حیوان تا آخر میسته فرزندش، حتی که مرده فرزندش دفاع میکنه قطعی شیرو جنگ میکنه و این بگه میدونه شیر با بزرگترین همون چی جنگل است شو که لباش هم میدرونه، همون گاو میدونه که میدرونش، نه که بازم با همون حال میسته دکنسه حمایه میکنه فرزندش. این چی است پدرای ما اصلا؟ یعنی که چنین همون یک گاو دوخ ندارن میشود خیلی بگیم، چنین یک حیوان دوخ ندارن که فرزند خدا حمایه کنه یا عقل ندارن. من یادم حیوان خدمات عقل داره تمام. این چی عقل است؟ آدم هم داره. نه که این عقلی که این پدرای ما داره نمیدانم، حیوان دارم پس بعضیش نمیدانم دیگه. چی گفتنی داری برادر در هم خیلی پدرها؟ در هم خیلی پدرها گفتنی هم که اختام که با اون تربیدن با گدایی یا چی کردین نکردین توکلتون به خدا با جوانو کار نگیره شانس رو بتین مون مبارزه میبره هر کار میکنم برای بهبودی زندگی آینده فرزنده خودشون کشتن یا که شما کو پیشیدین غم نتیم پیش راه جوانو را نگیرین. این خشیدید ما آرزو میکنیم با خدا که ما برویم با همیست که شما گو زنیم، اما ما جوی داریم که شرایطی ما. برادر یک سوال دیگه همین کاری که حاضر همین کاری که همون انسان های تاجیکستان ده هستن، یعنی فرزنداشون نو وظیفه دارو میخونونن بگیم میخرونن بهترین زندگی و با میورن وظیفه با یگان آدم گپ زنه با میخیزه مثل امام علی کامی رستم گپ زنه میخیزه میکشن با زوری میکنن با سرشه تو که فرزندش آزاد زندگی کنه در حمایه خودش میگیره. همون پدرها خطا میکنن، همه ظلم نمو با خودی فرزنداشون، اما پدر ما پیش تیاور ما را سیاست میکنن گویا جنگ میکنن که بچه ها تغلام شد و فرزنده ما آینده با سر فرزنده شما با شیف شوانه شما با. اگر پدر ما هم خیلی میکرد چی میشید در همه بگیم رقابت زندگی؟ پدر ما هم برای ما کور هم میگفت چیکار کسی فرزند تی تره فرزند ما هم باید چند، یعنی که بخگی میکردن با برابر میستوده، یعنی پس نمی اومد. چی میشید زندگی ما؟ یا رقابت زندگی میشید ده؟ چی خیلی میشید؟ چی خیلی احساس میکنید؟ زندگی رو برابر میشید یا که تجربه گرفتی و جوی ترا، یعنی رقابت باشه برابر میشه و کنکورنسیا میشه و ده بگیم این بزرگ ده سه کس مثال یا بار آوردگی است، همه کوشش میکنن که یک مراسا کننده یا نرخی
средний савдо кунанд. Аян хати. Не штаки у қимат буга айна мегирам я арзон мегирам. Вару бар мекне ҳар ка як зиндаги мекунам. бале яъне ки инҷа зиндагии уровни паст як хел инсон ҳар ҳамуш будагиш яъне сабаби беғайрат будани ҳамин мардакон падарои мо аст ғайрат надоранд ҳамин хел аст. бале туғри мегӯя ка гуфти худат вақтишда вақти даркорӣ буд вақти ҳамун чуғоти буд ки бояд ки ҳама баробар ҳуқуқ бошед падарои мо ҳам картабозӣ кардаву шашкабозӣ кард гаштам дар тоидора гап ҳаққи 100% ае. Не ма ӯ чизе ки дида будам мегӯм охи ма ӯро айпеш худам меё ки ягон ҷо нашнавидам. ман ҳами қатъи модарам мегаштем мо қатъи модарам мерафтем адирда замин ҷуфт мекардем намедонам медравидем меомадем на танҳо ма янгоам занакоям қишлоқо ҳамаҳамун занако мерафтан мардако дар таи дарахт меистодан як чӣ буда кӯча набро аблавад мекунанд ҷанг мебаранд акамтада дар таи подвало хов мекарданд дар кришаҳо хов мекарданд метарсиданд биброянд майдон биброянд иҷа биё ҷангай вақти ҷангай ватани ма дар ҷангай значит нада автомата гирифта биромадан дига ин ҷои задни худ зада дар болохона дар тирни подвал ба ҷойшидан нест мебро майдон значит нада защищат фарзандота защищат ки фарзандат уҷа дар уҷа занат аст фарзандат аст ту мардак ҳимояи инамӣ бояд мебиромади майдон не ки набиромаданд ба ҷо шидан баръакс модароро гуфтанд шумо бирен гандум бикорен шумо бирен бидравен биен шумо бирен ай сарҳадо саралка бигзаронед ман ин чизоро дидагӣ ман мегӯям ман чизе ки ягон ки нашнавидам ман соли таваллудум 1984 ай ҳамин беғайратиам вой ки ҳамин сиёсати пастам зулми дар сари халқай дар сари мо ҳамаш ҳисоби вой ҳамо ки мехестан ҳам чуғод бигзора ҳамин зиндагӣ пасти дорад ҳам чуғод мемурдан затто қаҳрамонона мемурдан яъне чуғод мавти имрӯз пазор намешидан ғилоби ҳо намешидем ҳама як зиндагӣ мекард ки буда я рустам бо тамоми қонуни қоидаро мешикаста ё сонун ё кинаҳо як гулаки рихи 20 сола миллионери тоҷикистон и барканова ақл туғри мегиранд падар қатъи 5 фарзандаш дар россия набирошам овардагиай ҳолиам стройка задестан ё чиқрӣ ё кӯча руфтестан ба худо қасам ака хонаи даста 6 та 7 та яъне фарзанд дорад дар як участка яъне каладовкаш мегӯянд яъне галохонара яъне кола карга зиндагӣ кистай на ҳеҷ шароит надорад дар як участкаи 10 сотиқа 8 сотиқа 6 та одам занду гулакӯш қатъи зиндагӣ дорад бале ин чиз аниқ ҳаста ман медонам ҳозирам ҳасту. ташаккури зиёд бародари азиз барои фикрот барои багем ки яъне оянда коре ки бародарам агар падар шиди худат падар бошӣ агар фарзандота то намони бародарам фарзандота ки то ки мардикор шаванд яъне мисли дигаро ҳам дар рақобати зиндагӣ бош ки фарзандат бояд мисли инсон ихтирокор боша оянда барои тоҷикистон як пешравиш да саҳм бигзора ва ҳам худаш ҳамчун як бигем инсони ватандӯст бошад на ин ки ватандӯст мегӯм ки дар тоҷикистон ҳеҷ кас дар о фикр нест ҳар касам бошад бар ҳамн нияти хича ба дили хича ҳамин рӯз шава ҳамин ҳама аниқи гап ҳама ба бои мубориза аст инамо ай баҳри ҳамаш гузаштагием то ки медонем ки мо мемрем имрӯз ё ки пага мо мемрем ё ки пагаи дига ина мурдем ҳол мегӯянд ку як анекдот аста як мусафед дар кӯдакиш мурдааст ҳам хеле прикол навиштагӣ буд ман гуфтам ин мусафед чӣ хеле дар кӯдакиш мурда боша мусафед шид баъд ман фикр кардам баъд ёфтам ки ин мусафед дар кӯдакиш мурдааст яъне ҳамин кӯдакиш як мурда буд ҳеҷ ки дар кор набуд ягон инсон да ягон фоидаш нарасидааст бале агар хел бигирем агар ҳама анекдота бигардонем мегем мардуми тоҷикистон дар кӯдакиш мурдабад баъд пир шидаанд айнан ҳамин хел да бародарам хуб агар ки шумо ягон пайғом гуфтанӣ дошта бошед мардума иншолло ки мо чӣ кор мекунем боз як занги дига бигем қабул мекунем бо фикри дигара мешнавем ман ба мардум гуфтаним ҳамин каналро дастгирӣ кунанд иншолло
من روز دیگر یک موضوع تا گوش کم دیگه موضوعی نه پیشینه بود او هفته‌ای بود همین عقل قبول میکنه حق ده همین قبول کنم این همینجا اینا شروع که خداوند روزی شید زن زدم حتی گب زدم انا گفتنی با مبارزه که شروع که ما در همین درونیم قطعی تونیم سلامت باشی ما از طرف شوی مردم بیدار شیم ما برای آینده فرزندامونیم طرفی کسی نیست برای آینده فرزندامون که غلام نشوند بله بله زندگی ما داریم باید که فرزنده ما نداشته باشه ایده به باشه خب برادر عزیزم زنگ تلفن دیگر را قبول کنم سلامت باشی خدا نگهبان خب الو السلام علیکم سلام علیکم و علیکم سلام و رحمت الله و برکاته. خب برادر عزیزم از موضوع ما آگاه هستین یا که باز بگیم که آگاه تر کنیم؟ سوال همون سوال است یعنی سبب چی است که این چی گپ است اصلا پدر فرزند مردی کاری میاره چی است که پدر فرزند مردی کاری میاره بله یعنی شما چی تصور داره خیتون شما اویلادار هستین برادر صاحب فرزند شما میتونین که بعد فرزندتون کلون شو مردی کاری بیارین همراهتون من نمیخوام فرزند یا مردی کار شما میخوام که فرزند نیتول که فرزندی و من نمیخوام یگان فرزند تاجیک مردی کار شود بله یک گپی زور گفتی اکا هم یک گپ تا بار دیگه هم تکرار که اکا گفتی که او بیزنسمن تاجیک گفتی که تو اینا در خطا فقط دیده تریزر را نگاه که بیرون گوداکور را نگاه که بله ما فکر خودم یا فرزند خودم ما گفتی گپا سر ما در سنگ میزنم ما فرزند ما با روزگی پروردگار ایرا عمر خیام گفتگی است برادر ایرا عمر خیام گفتگی است یک انسان میویا سینی عمر خیام سوال میتا که مثال گیریم عمر میگه که عمر خیام میگه که انا چیبا میگه انسانو کم پولدار شوند یا که کم چیزدار شوند یعنی که دیگر انسانو را قدر نظرشون نمیگیره بعد میگه آینه را نگاه که بعد آینه را نگاه میکنه نو تیرزه را نگاه میکنه بیرنده گوداکا بازی دوره میگه چی است سوجا میگه گوداکا بازی دوره بعد آینه را میمونه در همونجا میگه نگاه که میگه چی را میبینی میگه خدمت دیده استم میگه میدونی برای چی برای که پشتی هر دی همین یک شیشه هستن میگه اما ایشا پشتش کم سربرو داره میگه اوی سربرو داره برای هم فقط خطا میبینی میگه دیگر کسا نمیبینی اگر هم سربرو را پاک کنی او طرف هم میبینی باز هم گوداکا را میبینی انا قبل اثر انا ما دعوی ما این روزامیه که ما خودم در مهاجرتم لیکن ما در همون تاجیکستان هم باید سر توقع ما باشم میگن میشه و کار کرده من میتونم تو میتونی یا روشن فکر دیگه میتونه این معنی نداره که همه شجاع یا همه اودش میبرویا برای اودم میتونی سگی میتونه نمیتونی سگی دولت باید شرایط مهیا کنه فرزندی وای نمیخوندگیش مجبور اینترنت برای سواد یا کدومش که نمیخونه با کلا نمیگیره مجبور خیلی نیست یک تک روز دولت مونای فرزندش مو خودش نخون فرزندی ما وای گوداک عقلی چی داره بله که وای میخونه وای کنش نه اوسانی میکوه گوداک او کلان میشه نه ایجا اوجا پراور هم میگیری نخونده او میگی کاری زور کد نه جمعه بیایی مقصد اگزامین سپوریدن دا چیکار میکنی بسپور میگه اگزامین پراویل ایجا تو وطن نیست پلتی بگیری بان ایجا دا مرده کلون نمیتونی با سرد خان با میگرد میری با نمیدونم دا تاجیکستان با چیکار میکنی و فرزندات هم که کلون میکنی سیاست پیش گرفته دولت مقصد پدر فرزندش برای چی میبیوره برادر همو آدمایی که فرزنداشون نمیاره یعنی چی گفتنشون داری در همو یعنی که همو انسانو با فرزنداشون چی داده ایستادن اصلا خودت یگان پیغام داری با امورا که مثال چی گپ است اصلا همه پدرها پشتی هم فرزنداشون گرفته و وردگی هستن شخصا امکیای خدمت همو پدرایی که مقصد اکا بله گپ زنم اکا بله همین پرابیوات کدا نازم ببینم همو پدرو ندارن همو سوادی در کاری همین دنیا رو حالی درک نکردن که همین دنیا دا برای چی خودشون اومدگن ای گیجو فرزند و یا براش یک کار کنن یا تربیه و یا عقل سالم تیان
падаро ҳам хеле чонкалонҷа хиёл мекунад зиндагӣ ҳамун хела ина хиди така буромадим ма буромадим мо развития дидем дунёро дидем ки хали нест демократия маънои онро дорад ки давлати демократӣ ё ҳама яхе зиндагӣ мекуна ё ҳама шоҳ мешава фаё ки мураз ки мада намешава пуст бачаи вазир президент дигару дигар ваям надошта бошад ё як кас ё ҳама. барои чи ҳами падаро дида дониста барои чи бародар ҳами падаро ҳами шароита дида дониста 4 та 5 та 6 та 7 та 8 та яъне ки ҳами бировардан мегиранда жилетиш намекунанд. Мара ман аймада интерес не ки ваё ақли пеш одамое ки мисол пеш аймо будам ваё ақли кам доштанд ё да тарбияи нодуруст калон ҳоз ман ду бача дорам мада дастатична ки ҳаваёро ҳам хеле калон кунам тарбияи солим гиранд дар ҷомеа фоидаовар бошанд. мега ку рисқа хидомета мега мега рисқша мега хидомета мега ҳами бировардан мегиранд рисқ да мусурка ҳам аст айба бачо када яъне ки рисқ да уна дурни мусурка ҳам аст ай рисқ ту тарбияи дуруст ки камтарш ки тарбияи дуруст ки ҳаму я фарзанди нек ҷавоби ҳазор фарзанди ки савод надора ба мушкили калон шид ё баёд нодуруст тарбияш кади айва беҳтару хубтару фоидаовартар ай ман ҳам хеле фикр мекунам фикри шахсӣ ман. бале ина бубин бародар бубина мардуми аврупо яъне ки аввал кор мекунанд состоятельни мешаванд худшон ана бигем ки ҳаму духтар ҳаму духтар синни солаш бигем пухта мешавад 30 сола 28 сола 30 сола мешавад баъд фарзанд ба дунё меорад кампира мебини 70 сола 80 сола 90 сола кампира синни солаш 90 дайда ҳамин раҳ мегарда ку ранги духтар бори раҳ мегарда барои чи барои ки ҳамун саломатиш селиай гудаки мо мисол 17 сола 18 сола уро шу метанаш ӯ гудак мекуна ку боло ба боло сразу 2 та 3 та гудак мекуна ӯ позвоночник ҳамун бигем ки инсон ҳамун позвоночникаш короче ӯ ҳамун чирт ӯ майб мешава дар ёшӣ намефаҳма баъди 40 мегзара 50 да мерава ку қоматаш хам хеле бигем миёнаш кузала мешава яъне яке аз сабабое ки ҳамун аксар мардум имо миёнаш кузала аст яъне ёш таваллуд кардани духтаро аст ва бигем ки зиёд таваллуд карданаш аст зиёд барое ки намедонам умуман ҳамин чизоро ба назар намегиранд ва метиянаш шуда ёш метан бачаам ёшай бача хича установид кардагӣ нест ина аврупо худшон 30-40 сола мешаванд баъд соҳиби фарзанд мешаванд мардакошам 40 мешаванд якта ёки дута мекунанд то ҳамун 60 сола 70 солагии худшона яъне ки ӯ то 30 сола 25 сола мешаванд то ҳамун сола дастатична уже ё состояние доранд мехӯронанд мехононанд ба по мемонанд рост мекунанд худшон мебаранд мераванд ҳаводи даркорӣ хативаёро ҳамхали тарбия карданд ҷабраил мегам ма барои шумо мусалмоно ячия мебиёрам шумо соҳиб намешавед ғайри дин соҳиб мешава ма шумо яч тарбия мекунам ту чизое ки ҳамаш айбмои тарбияи моай ва ё гирифтан истифодаш бурдесан ай тозагӣ саркарда примери оддиш мо истифода намебарем ҳам чизи худмона ва ё соҳиб шидан истифода бурдесан ҳаловати зиндагӣ роҳати зиндагӣ ва ё фаҳмидестан. бале хуб пайғоми шумо ба тамоми падаро ё ин ки оянда падар шиданӣ ҳастанд ҷавоно яъне чӣ пайғом дорен аз нигоҳи худтон ай нигоҳи худам тарбияи дуруст кунам ҳам фарзанда як такӣ максимум 2 такӣ тарбияи дуруст кунед фарзандотона ай ҳамун кӯдакиш англисӣ урусӣ математика дига илми дунявӣ ётиеша калонш ба ақлши илми исломӣ ётиеша мақсад ай афсолагӣ ҳазрат муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам гуфтагӣ уже ба намозу ба ҳамхели фарзандошон тарбияи дуруст кунанд ҳам фарзандошон дар ҷомеа ҳам фоидаовар меша дар ҳамин худшонам тарбияи фоидаовар меша не ки ҳамин корора накардан дона ки фарзанди вай аблаҳ меша фарзанди вай нами тайтаи намедонам вагони поезд тахта кашида мегарда ғуломи ин хеле ҳукуматое ки ғуломи ҳукуматҳои диктаторӣ мешаванд ҳам зарал ҳама тарафа дар ҷомеа мерасад ман ҳам хеле фикр мекунам фикри шахсӣ ман бо баҳрол саломат бошӣ бародари азизам занги телефони дигареро қабул кунем агар илоҷ бошад саломат бошӣ худо нигаҳбонад алло
خوب هستید جسی؟ و علیکم السلام. امیدوارم که شما هم خوب باشید. مسئله همون برای چی پدران فرزندان خود رو به مهاجرت میبرن؟ بله. اگر روی عدالت و انسانی اگر نگاه کنی در وقت شوروی بسیار فرزند میزایدن و میخوندن حساب دولت کار بود. بعد از برهم خوردن شوروی اگر عموما حاضر گیریم از نبودن جای کار، از نبودن مبلغی مناسبی کاری، بله. بعضا فرزندهای میبیارن قطعی خودشان مجبور برای که باید بچهش اگر مکتب اولی خوند پول نداره. بله. دویمش سبب این است که نه همه فرزند لایقتی خواندن داره. من خصوصا فرزندای من همش صاحب معلومات است. انا عصبی دختر بچه بودنشون یگان داشت آمده است. خیلی اکثر داریم و باید این سود خونه. بله. حرکت برای همین است. انا سبب مهاجرت آمدنشون از یک جهت با مهاجرت آمدنشون این هم خوب است. برای چه خوب؟ طرف خوبی. یک معلومات میگیرد، یک کسب یاد میگیرد. لیکن جبر نباشد. لیکن جبری فرزند نباشد. همه میبینم در همین روسیه بسیارتر نگاه میکنی خلق بیچاره در کارهای پسترین مردم ما مهاجرت ده. خیلی بسیار وقت میشنوم در برنامه میگه مهاجرت دارد همه دولت دارد نکی اون تاجیکستان مهاجرای تاجیکستانی که تماما حق و حقوق مهاجری رعایت نمیشد اینش افسوس 100%. انا بعد خیلی حکومت خودکامه حاضره تا همین درجه آورده است که چند قدری که مردم سالم فهم بسیار باشد همه بسیارتر باید به خارجی کشور باید برماده روند تا که به حضور دوزی کنند و غارت کنند زندگانی خودشان رو برن. یک سوال دیگه دارم شما فکر کنم همچون از صداتون یک 7 فرزند داریم گفتین 6 تا داریم یعنی کلان سال 4 تا فرزند داریم یعنی که شما از 55 خیلی کلام دارین یعنی که همین شرایط دیده دانسته همون پدر دیده ایستاده است که نمیتونه خرونده نمیتونهش پشونده نمیتونه از زندگی خوب با فرزند داده تنها نسل گراخ موش جوشونده داده است همون اویلش ده پاتینکه خریده نمیتونه یعنی باز فرزند به دنیا میارن همین را دیده دانسته باز فرزند به دنیا میارن این چی است اصلا؟ اصلا من یک پسر دارم اگر 2 پسر داشتم یک پسر برای مبارزه تماما مجبور میکنم اول خودم پیش هستم عقبم یک دیگرش میگرفتم یک دیگرش خدمت مادرش کردن ارزه گفت فهمیدی برادر تو فکر من فهمیدی شما سلامت باشید شما قبول نه فکر شما قبول من او پدرای را میگم او پدرای را میگم که همون شرایط خونش بسیار خراب است زندگیش وزمین است همین را دیده دانسته باز فرزند میاره به دنیا یعنی با او خیلی مردها شما چی گفتنی هستی؟ این از سبب دنیا بینی تنگ بودنش از سببی که اون مرد همچون یک لاشه خور بودنش ده باید مردانه مهر کشیدنش در کار فهمیدی؟ بله حقیقی کردنش در کار که نه فرزندش نه گرد و اطرافش از آب کشه بله یعنی که برای همین ایستادگیری کردنش در کار برای چی ما حاضر زید همین حکومت هستیم برای که ما دیده ایستادیم من خودم گفتی همین پیشتر گفتیش کمی ما سیر است لیکن من میبینم اویله هایی که عذاب میکشن اویله که هیچی ندارن این هم هیچی بدون همین تاجیکستان میری کو همون دوم اینوالید و دوم دیسک دومو این شرایط شبیه چیز خوردن ندارن من گودکم بردگی هم نشان دادگیم که من بین این چه زندگانی میکنه زندگانی تو چه تو باید شکر کنی تو باید پیش روی تو باید حق طلب کنی بله مثل همین شر باشی در میدان من برای حاضر یک گفتنی دارم برادر من گفتنی دارم به همون پدرایی که اخون باور کنه من هم پدرها مراجعت کردنی که باور کنه برادر
شرم کردن در کار که ما فرزندم برای مهاجرت و بعد خانه داشتیم و گوییم که پول فرستم من اینا خورم شینم پول فرستم که من اینا سازم غیرت داشتن در کار برای فرزند طلب کردن در کار من حال همین 22 سال 30 سال میشد مهاجرتی یک بار همین پرزیدنت کلمه رحمت به مهاجر نگفته است به فرزند تو نگفته است به فرزند من نگفته است حالا که فرزند من مهاجر نیست لیکن به برادر خواهر یا رفیقای بچه‌هاش نگفته است از حساب همین حکومت خورده زندگانی که رسیده است قدری وای به نمیرسد ما خودمون قدری فرزند به نمیرسیم فرزند ای خودمون میفرستیم بعد نگاه میکنیم که ما یک سو میفرستیم بیچاره در کدوم جهت زندگانی داره در کجا کار میکنه چه از اون مشقت میکشد اینا هیچ کس نمیدونه بله با همون بچه‌ش هم با جسور میگه که همش نفس پدر همش سازه خواطر نشو فهمیدی و همون گفتنی هستم که برای حق و حقوق فرزندان باید مبارزه بود خودی در وطن خودی در جای شیشت باید طلب کرد همین حکومت که باید زندگانی باقی مانده خلق خوب کنه اون جوانایی که آبادی میگه همه خانه ها این خانه همش بیزنس دنگرگی ها میگن گره ساخت سودن پول کده سودن حالی که باید پول نمی همه خیلی سوده است فهمیدی؟ بله اون جوانایی که اویله ندارن و میخوان اویله دار شون و فرزنددار شون با اونو چی پیغام داره؟ نه برای فرزند نسل آینده ما این هم آینده ما حساب میشه برادر فرزندان عزیز حرکت کنید 2 از 3 اضافه فرزند خود باور کنید باید خوراندن در کار باید معلومات دادن در کار باید پیش بردن در کار باید سختی زندگیش برشن در کار این خیلی نیست که یک خانواده 10 تا باشد و نان خوردنی نداشته باشه بله همین برای هم خودم میخوام که اینا روسی ده میگن که семейный планирование هر یک 3 سال پس یک فرزنددار شوی همون همسر قوت که همسر همیشه زیبا خوشرو توانا باشه برای شما دیستادت کنه نه اینکه این خیلی که 5 10 تا زاید خراب شد ابگار شد و برایش یک شات زنی باید دیگه نباشه گیری این فرزند زنات که 2 تا 3 تا زاید از قفای زندگی توی قفای زندگی فرزندش که همیشه زیبا همیشه خصوصا همیشه خورم میشه بله همه وقت یاش جوان مثل خودت در برات میستاده میزوینا 5 6 تا میزوینا اوج در 20 سالگیش برک شدگی ایجه 5 6 تا برآمدگی 5 6 آدم برآمدگی البته او زنه کم یک زندگی شده ارگانیسم داره دوخی ولی بعد میگن که نشده که یاش میگیره میروم با اینا مثلا مفکور مونی پرتوی ما برای هم پدرایی که من بسیار یا رفیقام میدونم بچه دارم بچه‌اش رسیده کلیندش خونه شنده و یک وقت میشه هم کلیندش که جمع ما میگه شهر نمیدوری اینم نفس داره اینم زندگی داره دوخی راست اینه که شوهرش برش پنده باشد این فیل میکنه دیگه میکنه همین فورد همین خونه بشتن خیلی جواب تیراب خون پدر مادرش رو یک دم گیرد بیا بله درست خیلی پرابلم بسیار پرابلم همش همین صبح حکومت تشکر زیاد ناکای عزیز سلامت باشین که شما فکر اندیشه خب تشکر آینده کارهای شما موفقیت تشکر زیاد خب زنگ تلفن قبول میکنیم تشکر خب سلام علیکم الو السلام علیکم و علیکم السلام برادر عزیز من یک زنی مهاجرم صاحب 3 فرزند برادر عزیز شما را بسیار من گوش کردم من طرفدار شما هم البته از شما این یک مصلحت میپرسم من شوهرم 6 تگی گسلک‌های گوناگون در تاجیکستان در دوشنبه پدر مادر ندارم در تربیه خاله‌هام کلان شدگیم صاحب 3 فرزندم بچه کلانی اینه 12 ساله 8 ساله ای همه فرزندی خوردیم دخترشم 3 ساله خدا شکر الحمدلله کار کردیستم با توانستگیم این شما میگه که فرزنداتون رو بخونی من فرزندم چی کار کنم خیلی خدا را شکر فرزندم خوندیست نه در لیل نوبود در خونه در تربیه خوله من خوندستم بچه هم این سالم
کلان شود مثال من زنم تو ویو کلان میشم و ویو را کو خونونده نمیتونم من چیکار کنم نمیفهمم مادر عزیز یعنی که خودی همه گویم که فرزندان شما هم بی‌سواد موندنش یا که بگیم بخوندن یا که عذاب کشیدنش این نه تنها در ناموس پدرش بلکه در ناموس تمام مرد تاجیکستان وابستگی داره وقتی مرد که بگیم که ناموسش 100% نباشه بعد در اون جامعه فساد میشه و خرابی میشه و بگیم همین خیلی مثال ببخش پیش گفتونده میگن که طرف این روسیه بیارین اینجا جای کار داری کوارتیرا داری اولی یوشی خیلی زنکی بچه زنکی یوشی نمیسال دست می فرزندو تا بگی بیو روسیه من اینجا شو میارم و یورا میبخشین که روسیه رختون اگر ممکن چی باشین وضعیت چه بدونین البته میدونین و یورا پولی کوارتیرا پولی نیانکا پولی مکتب هم قم میگن که خیلی توجیکستان هم خیلی های نه که همه قدر پیگر میزنم دونیشو نازم فرزندم الحمدلله خدا را شکر دونیشو فرض که شوهری مرا کو سولوی سول دودگیان خیلی نمیگم نه ببینین مادر عزیز ده مثال دولت در تمام دولت روی دنیا یک تا قانون داره این هم قانون بین دنیوی است بگیم میره یعنی که این قانون تمام دنیا داره даже فکر کنم که تمام ایندیسا که در بالای سرشون پرک دارن بستگی همون کوچو داخل نیزه قطعی لولو میگردن همه این قانون ندارن در حالتی که کرمیل سیسیمیا وفات کرد یا زندان شد و نمیدونم اگر او جنایت هم کرده باشه автомати ماهانه فرزندای او یعنی که معاش میگیرن حق زندگی ماهانش باید از طرف دولت به او داده شود ای دادری عزیز شما چی میگین فرزندای مرا اقلا نه تنها ایگم چی یوردم یک طرف بیسته نبرات میدونی شیوری و یو چیان ای و چای ترسیان ای پولا دنگ روی کردیست است میدونی در جنا معلوموشون میگن اما کدومی درستی های بله باور کنه گفت اون گپوی کوچگی قطعی گپ میزنم خیلی بخشش دو در جانه دل مخولی کردیستم پیش شما ده نه خالش کنی نمیدونم خنده کنم یا گریه کنم هر بشه دخترچم به سولای باور میکنین فقط در ویدیو میبینمش میبخشه که ایتای شیرم وای وقتی شیر خریشای در دستم 6 ماه بود رویش کرده بدم نمیدونم دود ما پدر مادرم نیست نمیدونم دود ما به همش شکرونه ای همش تقدیر الهیه نیکو شما میگه که شما را گوش کردیستم مقصد گپی من که و یورا ما بخونونم ما اصلا این موضوع ما برای مادر نبود برای پدر بود این خیلی مادرایی که مشکلی دارن باید بله بخشی دادن من حاضر رولی هم پدرم هم مادرم کو حاضر من رولی هر دو شبوزی کردیستم کو دادر جان نه فهمیده استم شما را اکی تری در همه اویله یکتا هست مثال گیریم این را هیچ که اینکار کرده نمیتونه مثال در اویله ما هم هست ما هم جیانمون خودمون میخرونیم بگیم من شخصا نگاهشون میکنم حتی که شوهرش دادم تویش کردم همش کردم دادم ما کردم نه که این یک هستی خیلی چیز در برای ناسالم بودن جامعه را نشان میده یعنی که مردا به غیرت بودنش نشان میده که هم خیلی مادرها یعنی زنها در عذاب میمونن ما هم برنامه را تشکیل کردیم خصوص برای پدرها که چرا پدر فرزند چه مردیکاری میوره یعنی که ما گفتیم که یک فهم معقول من گفتم قبول کردم اخی من خیلی برادر رنگ شما میبخشه ندارم من یک تا دخترم من در تربیه بو میگم که در تربیه که خلوم کلونشتگی می پدر مادر محرومم شوهرم و همین زنکو در حیات میدونی شخصی نزدیکش کیه این شما آدمی اهلی فهمی یکم پدر مادر در وقتی یوش بدنش دختر وقتی که شوهر من ای هر سنمی چیزی مقدسات کو من محرومم میفهمی فقط خدا من اول خدا دارم و غیر امو 3 فرزندم دیگه یگم چی در روی دنیا امو خولم کو راستی میبخشین که امو خولم منی کو امو سوم نگاه میکنه نگاه بینش کنه بازی اگر امی سوم نباشه یا موندیان کپولی روی نکنم که میبخشه که هفته دیگه میگه بیو کودکوتا بگی بره نخیلی میگه نمیدونم چیکار کنم فرزندم که بچه کلونی همه جان نوم داره همه قصوادش نغزای دلم ریش میشوه ولی شما میگه که ای پولی مکتب کو باید که چی شوه خیلی چی میگن آزاد باشه
بله خیلی نه باید معاش بتین ماهانه، یعنی که ماهانه با او فرزندو را باید هر یک انسان اگر شما بیکار باشین در تاجیکستان، یعنی افیشال جای کار ندارین، حداقل اویلی که باید معاش در شما داده شود. میگم فهمیدم. نکی شما باوری دارین ام تاجیکستان ما هم باوری نداریم. برای هم سوال پدرو داده است که پدرو عزیز چی شما فرزنداتون مردی کاری میارین، با چی مقصد میارین، یعنی چی دادنین آینده دای فرزنداتون؟ برای همون خیلی بیچاره کو اینا مثال خودش پیر شده از کار کردن نمیتونه، او 3-4 روز بالا مثال مکتب داخل شوه استودین. بله همش بجیرنی همش بخونن، سیاست ایواز کنن، سیاست ایواز کنن، ببروین میدان، ببروین پدرو بگن که اخی ما توکای می فرزندای شما میخرن میگردن، ما از ما خونونده نمیتونیم اقلا، ببروین میدان سیاست ایواز کنن. دور نریم تا شوهری ما آزاد گپ زد که بردن نکنج زندان محکمش کردن، 3 فرزندش در بدر. اینا ما اخی یک اینا شاید مادر عزیز شاید نمرم برام فردا محکم کنن. اخی ما برای چی برنامه کردیم؟ برای که هم مردم تکلیف داریم که جمع شین دیگه، بس بودگیز توقع بدن. ببینده مادر عزیز شما ما را میبینین از چیزیو که نمیبینین؟ شما را میبینم کامپیوتری کلان تا پیش با چی گپ زده استم، تلفنم گپ زده استم. انا اگانیش مودا یک تصور میتم یا روچ کپتی یا روچ که سوز می نوشته گیتی اوز ما مادر خاطی یک مسئله را حل میکنیم. مایل اوزی اگر شما را دیدیسته باشین مادر این همه اکران دا چند میبینین مادر؟ باز بین کلونش میکنم کامپیوتر اکران هیچ نه تلفن دا چند دیدیستی؟ رقم یک داتای چلیکتون با رقم یک دیگری نوشتگی. ای چند دای؟ یک رقم یک دیدیستم. دو تا یک ها؟ دو تا یک. چی با 11 نه؟ برای که اینا دورن یک دیگر. نمی گفت در سر انمو است که موقعی که جمع شیم بعد 11 میشیم. انمو سبب یک بدن ما انمو دوریم، فکرهامون دور است از یک دیگر. ما را نمی فکرمون دور است. اگر که ما نزدیک میشید فکرمون، ما یک نمیشیدیم همه وقت. ما البته که 11 میشیدیم، نزدیک چند قدر نزدیک شیدن بگیریم همون قدر بگیم که چیزی ما زیاد میشید. یکی فکرهای ما دورن، یک تا فکر در اینجا و یک تا در اونجا، دو تا فکر دور مسافه میگن که یگای اوش یگای. اگر همون دو فکر یک جو شود نشید میگن 11 های نمیگن دو، برای که نزدیک های هر داشت. برای که اگر ما ایرا یا هر چه دو تا یگای خیلی نزدیک می نوشتم در شما میگفتین 11. ما برای همون دور نوشتم شما چند میبینین؟ شما یک دیدین. اگر ما نزدیک شوه مردم انمو خیلکو ما 11 میشیم، بلکه دو نه. برای فکرها جمع شوه. پرابلم در سر همی است. ما برای همین برنامه را کرده مردم فکراشون فهمیده و توزه کرده استودیم کم کم مغزشون که مردم نزدیک شین، 11 شین، یک نشین، 11 باشین، جمع شین. فهمو که تو من در اینجا میدونی اول خداوند کی را گناهگار میکنم. پدروی خیلی که نو برادری پیشینه کای کردن که پدروی پیشینه همونه برای که و یکو چی نکردن خیلی گپ زنن و یکو آینده ما را فکر نکردن خیلی که نوش ما فکر داری. خور رفتن پرزیدنت کو و یکو میدونی امی پرزیدنت تینچ کرد صلح کرد که در صلح خیانت کرد و یو صلح کرد گفته و امی شخص کو و یو حرمت گذاشتن و یا امیدی کلون داشتن که نه که افسوس خطا کردن. و یا ندونستن که در صلح خیانت چید که وای پدرمون پیر شید یا شما نه با مانند شوهر من بردن ترمه کردن خیلی که میگن کو در خدمون بلبل پیر شید تو قفس شکست که بلبل پیر شید. تو پدرمون فهمیدن که اوشه پیر شیدن. انا یوشو همه میترسن برای الله که نمی اگر روزی مثال جای گپ نیست داشت ای گپ زنی را که من موندش نمای میستور شوهر من نقل کردم ده باور کنین که یگم گناه نداره، یگم گناه برای آزادی باشه و بگیم که یعنی
қадрдонӣ мешава ӯ барои фарзанд озодии каниш албатта ягом гуноҳ надоранд, ягом инами бегуноҳ бурдан тирмашон кардагиам бечора. пайғоми шумо модари азиз ба ҳамун мардакое ки бигем фарзанди худшона мардикорӣ меёранд, яъне ки чӣ пайғом дорен барои ҳамин хел мардак? Агар бишнаванд ку ман зана меган модар ту ба мо чӣ кор дорӣ? Аробаи хита хай бикашоне ки ҳамиқа мегум ки ҳамиқа мегумшон ки бихонанд ку хеле чишон накунанд. Якин дар ҳамин зиндагӣ фаҳмидам ҳарӯи таҷрибаи худам ки пайғоми ман ҳамин ки фарзандошона ку хай мебахша гапи кӯчаги қати лох калон накунанд. Бибахши манава лохшо калон накунанд. Ҷамшоди равшаншо накунанд, асияшо набиёранд. Бале. Яъне ки сиёсата бибуроянд иваз кунанд барои ояндаи фарзандошон. Албатта бароянд зананд, тарбия кунанд, мубориза баранд. Фақат ягона гуфтанем ки фақат ҳамин мубориза мондааст. Ҳамун нашава ки ҳамун сафед дар кӯдакиш мурда будам, хеле нашава. Албатта ҳамин ха гуфтанем ки одами бесавод, бовар кунӣ одами беақл, одами бебана. ҳозир ку ҳамин ха бовар кунӣ мо ҳамиқа ҷаҳонгаштам қатсоя шудем ки ҳамин одам даҳанша шоя ку уже мефаҳми ки што интеллигентни хондагия ё не. О меган ку норавсогиҳои нохчи одам аз забон аз сухан пайдо шавад, меган чӣ меган? Одами хондагӣ на се равно одами чӣ ку дигарай. Бихон мубориза баранд барои тақдири ояндаи фарзандошон. падарони азиз мубориза барин. Ай шумо ҳамчун як модари сухтагӣ, ҳамчун як модари ҷабрдида, мо шидем нашидем ака майле не ки ояндаи наи фарзанд худованд дуо мекунам аввал ки рӯзое ки мо дидем ку фарзандои мо. модари азиз, ҳамун оҳана мега чанд қадар бисӯзониш ҳамун қадар сахт мешава, пулод мешава, иншоалло зиқ наша. Албатта раст мегӯй. Фақат дуо. Ман ку зани муҳоҷирам, ай дасти ман ҳечи намеоя. Ман ай раҳрӯби полшуштара 20 чандта кабинет мешум, 22 та нам имрӯз ҳама ку астанаев додари ҷон ҳамаи урусо алкашо хованд. Ман имрӯз ай обкашира ку ай гурдоо мондам 20 литра 40 литр оба ку ба 5-ум этаж мекашам. Ай берун кабинетҳо маҳкам буданд, ай обкашира ку ай гурдоо мондам, ай помдуворникам кор мекунам. Ман ай касбам хай чӣ намедонам, касби ман меҳнати ҳалолай алҳамдулилло. ва худо ин пайғом барои мардакое, ин пайғом барои мардакое ки ина модари тоҷик 5-ум этаж да имрӯз 8-ум аст. Имрӯз аслан модари азиз шуморо ба 8-уми март ба ҳамин муносибати бигем иди занон табрик мекунем. бовар кунед дар ҳолате ки бояд ин модар бояд гул бигира, имрӯз бояд бишина истироҳат куна, не ки гули модар имрӯз ҷоруби сари дасташ буда, гули модари тоҷик гули ҷоруби дастам буда. материали матои ки бояд кирда кунам шумку латаи полшӯим фарш тоза куним буда. хеле гул додарҷон шумо чӣ гап мезанед? ай кадом имрӯз ман фаромӯш кардам хандара. медонӣ ман ханда чия ханда як лаҳза механдам ки ҳамун духтарчаи таи синама мебахшед шир дора ай таи синам кандан гирифт нароиш кардам. ҳамунро нигаҳ мекунам ку хандаша як лаҳза барад ҳамунҷа механдам. ман худна ку барвақт гур кардагием дар замини умри ман ку дигар ку чӣ намерӯям. баҳор чанд сол шид нестай. ман ая падар ная модар ҳамин 3 сағирама калон карнестам. ҷон каним ҳамам ки ҳаминора ку соҳиби як хона кунам, соҳиби дар кунам. худам сағира калон шидам ку мегум ҳаминам сағира калон нашаванд. ай ки ҷо додари ҷон. ва худо имрӯз бояд манзарат модари азиз дар чизи шумо бигем аламтон бовар кунед расидем. бояд имрӯз воқеан бояд мардҳо бояд таом омода кунанд барои модарҳо, барои заношон, барои хоҳар апошон бояд таом омода кунанд. имрӯз дастархон кунанд, бояд бишинанд бигем ки ҳадяқал як сухани ширин ин модар 5-ум этаж бутулка ё ки як ин модар нест, садҳо модарҳо ҳастанд ки ин ҳаме аҳвол дастанд. барои мо мардҳо воқеан беномусем, мо номус надорем, мо фарзанди худам мардикор мекунем. намедонам охи
دیگه جای گپ نیست تو بخشی در کامنتاریوی خیلی وقت بعضی وقت می نویسیم استعفا دلمون پر میشه که بسیارتر بگیم میرم استعفا هم بنویسیم کمتر ممکنی اردم شب بگن خلق خیست است یا خیلیش میگه که ای فویشه ای تاوتا باید یا کشکش که فویشه کاره چی به سیاست گشتم گفتم که خیلی من خواب کردم شما مرد کو برای گفت شما مرد نبده که ما باید روزا نمیزدیم حالا دهن افلاس تو نپوشین راست نمیگم دو در جان بله سلامت باشه مادر عزیز راستی من همو خیلی وعده دادم که هر یک انسان قطعی تاخیر گپ میزنم یعنی که همو انسان قطعی ما پورا فهمیم یک دیگر اگر مادر عزیز یگون گپ تون مونده باشه میتونین که گوین اگر نباشه زنگ دیگر قبول کنم که فکر نظر دیگر همه که فقط من در دنیا فقط غیر دعا و خداوند هیچ دستی من نمی بیوید تشکر زیاد شمایم سربلند باشه خانتون آباد در کسب کارتون بربودی ها همین شما را میبینم خداوند شایده همین خرسند میشم خرسندم فقط خرسندم دستی کم سر خمه نبینید تشکر سلامت باشه مادر ما زنگ تیلی دیگر قبول میکنیم سلام علیکم علیکم السلام و رحمت الله خب برادر عزیزم خودت نمی در پخشی گفتی همون گپو که نمی مستقیم زنده بگیم چخلش بگیم نمی سب سرخ بگیم یا نماش دیگه نوجا قرار داری انا نوجا لایف سرخایده برای هم گفتم سب سرخ انا برادرم موضوعی خبر داریم پدر است بله من موضوع شما را آگاه هستم از اول برنامه همراهی با شما داشتم بسیار می‌نداره بسیار یک موضوع واقعا هم یک موضوع مهم یک موضوع مهمه که باید واقعا هم بالای این سالها تحقیق شود و یک کسی هم تا امروز در این باره حتی ابراز نظر نکرده است که چرا ما امروز تبدیل به یک فابریکه غلامسازی تبدیل شده است یک اینکوباتور غلامبراری باور که همون اینکوباتور غلامبراری هم شاید از اونم زیادتر شده است که مثلا یک تصور کنید که شما یک فرزند خصوصا در ملت تاجیک بچه ناز نعمت میپرورن اولا بله گفته که زنها میگن در بالای پخته پرورشش میکنن بعد این که مثلا اینقدر زحمت ها میکشن و بزرگش میکنن وقتی که اون فرزند باید مثلا وقتی حاصل دادنش باید شوه یعنی کاری کنن که حاصل بده از او غلام میسازن بله بذاری که تربیه کنن اون دانش بدن خود شما پدر هستین خود شما پدر هستین البته یک فرزند بله فرزندا کلانن خورد بله من از 54 بالا سینم هست فرزندان بزرگ هستن من تا جای تونستم که معلوماتشون هم بتیم معلومات عالی دارن من خانوادم الحمدلله نفرای 5-6 فرزندی دارم هیچ کدومش از 4-5 زبانم کم نمیدونن یعنی من مثلا اگر خانه من امروز مثلا خانواده من دانشمند هستن این نشانی اون نمیده که ملت دانشمند است بله چون که دوستان میگن به یک گل بهار نمی شود یا یک گل گلستان نمی شود بله باید جامعه اصلا همش شما در مهاجرت هستی؟ بله من الان در مهاجرت هستم با همراهی فرزندان یعنی که چخیل است هم فرزند مهاجرت آوردن از نگاه شما چخیل است؟ اکنون یک چیز از ده برادری عزیز مثلا چیزی که مثلا شما درباره بعضی نه زیاد پدرای هستن که در تاجیکستان نسبت تربیه فرزندشون به تفاوتن بله یعنی اونا تربیه خوب نمیکنن مثلا خصوصا از جوانیش میگن خب بزرگ چیزی اکا رسیه میره پول کار میکنی بله میای زنت میکنه
میای زنت میته میگه ماشینت میخره بیا زنت میته ماشین میگیری. نه من راستش چون در تاجیکستان بودیم مثلا وقتی در کشور خودمون بودیم اونجا فرزندامون ما دانشگاه خوندن یه سوادی خوب دادیم. ولی یک چیزی دیگر است مثلا اون چیزی که در تاجیکستان اون سیاست غلطی که در تاجیکستان است بعضی وقت مثلا شما مثلا فکر که اکثر بچه‌هایی که نخواندن اومدن مهاجرت ولی ما چی کنیم که فرزندهایی که مثلا 4-5 زبان میدونن بله نه مثلا خارج نه برادر عزیز ببینید در حالتی که چی فرزند بخونه چی نخونه فرق نداره. ببین در حالتی که خونه اما پدر در پشت او مثل کوه ایستاده یعنی که چرا فرزندی تو خیلی بگیم منصبا را صاحب میشوه با یک نرکمانیش یا ندانستنش چرا فرزندی من نیست یعنی برآمده رقابت کرده نمیتونه با پدر او. مسئله در اینجا است. برادر عزیز اینجا مثلا من از خودم بگم مثلا شاید از خودم بگم مثلا سالهایی که ما مثلا معلومات عالی دارم یعنی مثلا معلومات عالیه که این مثلا تخصصی من در همه چی در تاجیکستان هم از همه باز زیادتر ضروریه که اگر من در تاجیکستان باشم خیلی کاره میتونم مثلا من در تاجیکستان زندگی خوب داشتیم. بعضی وقت سببش چیه مثلا سببش اینه که ما زمان مثلا سالهای 90 جوانای خون در جوش آمدیم بعد واردی مبارزه ها شدیم. بله در مبارزه وقتی وارد میشوی یعنی از جان گذشتگی چیزای زیاد داره. بله که وقت مثل امروز هم هسته که مثلا بعضی پدرها میگن که مثلا سر خم شمشیر نمیبره این هم یک از چیزایی که ملت ما را امروز به همین بدبختی و گرفتار کرده است. همین کلمه هم هست. بله بله سر خم شمشیر آزادتر و تیزتر میبره. بله ما از همون گروه نبودیم که مثلا من سرم خم نکردم. من گفتم که وقتی که مبارزه برای آزادی ملت برای احیای این مملکت ما در این راه مبارزه کردیم و تا حدودی هم مثلا موفق هم بودیم. ولی امروز این سببی که من با مهاجرت آمدن همون معامله هایی که اصلا سیاست غلطی در تاجیکستان هست که هر دو طرفی که در میدان اومدن مردم به این بلاها کشیدن. بعد ببین امروز همون نفرایی که خیلی امام علی رحمانوف هم به سر قدرت آوردن چی بلای به سرشون. بله راست تا فرزنداشون برده زندان کردگی است تا فرزنداشون سنگ سفروف در زندان نیست امروز. بله دامادش فرزندش. بله بعد او چیزی هم که مثلا اون طرف مقابل هم که مثلا من در مثلا در قبط رحمانوف نبودم مثلا که مثلا از رحمانوف بنولم و کسایی هم که در اون طرف اومدن با معامله های نادرستی خودشون معامله گری کردن نادرستی کردن هر دو طرف و هر دو طرفی که اینا را مثلا با همون شکوه و شهامت رسوندن چیشون کردن فروختنشون. امروز مثلا من سببی در هجرت بودم یگانه سببش اینه که من اون سالها در اون طرف بودم. بله. و اون فرزندان که ما مثلا آماده کردیم مثلا دانش دادیم دانشگاه تمام کردن که میتونن مثلا امروز در کشور در هر ساحه‌ای که باشد فعالیت کنن کار کنن امروز دیگر به خاطر که من بنده مثلا دیگر از کشور خارجم این هم همراه با من در کشور در مهاجرت یعنی که یخل سگ است اگر نام بتی با دست میگزه. بله این هم درسته و مثلا امروز هم من اگر چنده در مهاجرت زندگیم خوب باشه من از زندگی که مثلا در مهاجرت هم الحمدلله از زندگی ما راضی هستیم بعد نمیگذره. یعنی که شما یعنی شما خیلی مهاجرت هستین که گفتیم یعنی در عین حال دائمی هستین یعنی رو بیا ندارین یعنی در غریبی زندگی میکنین. بله در انا پیغام شما در همو پدرها چی است که هر سال فرزنداشون مثل سمکه میورن روسیه کار کنی تو بگه درنی واگن خوب میکنه قطعی فرزندش در یک واگن خوب میکنه بیتون میشوره چقری میکنه اما هم کاری که خودش کردگی است هم کاری عذاب
باز بالاش فرزند چه میگیره میاره همه عذاب ده با میگیره میبره قطیش. یعنی که بیا بریم کار کنیم انا چیت میخرم ماشینت میخرم چی پیغام دارند؟ یعنی مهاجرت شما کلا فرق میکنه که شما در اونجا زندگی میکنید، یعنی خط فرزندتون، یعنی انسانای اصلا رای میکنن یا که خودشون در روسیه میمونن فرزند چه رای میکنه برای کار که پول رای که. یعنی چی گفتن این در خیل پدرو؟ آخه ببین اصلا برادر عزیز در تاجیکستان یک خانواده نه، یعنی کل کشور خیلی تو کل تاجیکستان در یک قطور در یک سیاست نادرسته. بله نه که ما هم کلی بردار از سیستم آخی کلی کی هم تری کار میکنن همش در نظر دارم. شما چی گفت؟ مثلا سیاست نادرست چی خیلی مثلا سیاست نادرست اینه مثل این که شما گفته مثلا بچه‌م رفتی روسیه پول کار کردی اومدی زنت میکنی. و این زن باید سال دیگر 2 سال پس 1 سال پس تولد کنه. درسته؟ یا اگر 10 هفته تولد 10 هفته ده حامله‌دار نشه با سرش میکنه. اگر با بیچاره اگر نخواسته 6 ماه دیر کنه میگن این نشی حتما نه فکر دیگه کار میشون. پول سوخت میگه پولای روسیه سوخت میگه ایرا کلین کیم زریا کلین کیم میگه روسیه سوخت. بعد هم یکی تولد چی برای این فرزند هیچی کلا یگان برنامه برای اینکه نوزاد تولد میشه وجود نداره. آخه همون آتش به برنامه کلان شدگی بعد یو بچهش به برنامه کلان شده است بعد یو نبیرش در چی برنامه باشه. بعد ببین از اول این مثلا ای سری کار خرابه آخه از همون اولی کار خرابه. پدر اگر که دانش نداشته باشه مثلا این که سرش این نبیرش اینا رو چی میتونه بتیه وقتی خیلی انسان امیدش به کار مهاجری مثلا در روسیه باشه اون چیزی زیادی به این داده میتونه. بله نه این همه بر مثلا فرزند بزرگ شدی خیلی با میرم روسیه گفتم که با اون نعمت با اون مشقتی که میکنن برنامه اونجا ندارن که این باید همه خیلی بخونه تحصیل کنه در کارهای خوب باشه یه زندگی خوب داشته باشه زندگی شایسته داشته باشه. نه باید یک زندگی که مثل خودش در وگان بود در همون سردی و عذاب همین هم با برای فرزندش آرزو میکنه. ولی یک چیز معنی جبا برای خود برادر از اول جان گفتنیم که این موضوعی که شما گفته بسیار موضوع فراخ است. این موضوع یک روز و 2 روز نیست. من از شما خواهش میکنم اگر میتونه سال هم که باشد در همین موضوع سخنرانی کنید. نه تنها موضوع پدرو هستن ولی ما یورا ماشه آیا الله هم یگالا که بهترین چیز است. ما برادر هستن دو چیزی که ما امروز به همین بدبختی و انمو مهاجرت و جمشید روشن گرفتارمون کرده است. اول بیسوادی است دوم بی‌جرأتیمون. نه اول بیسوادی پدرمون است که میشه پدرمون سواد نداره آخه ما رو ورده است مردی طوری الان پدر بیسواد با جرأت هم نداره. ما مثال اگر اصلا خصوصا مردمی ما همین در همه جا رو دعوای زیاد داریم که ما مسلمانیم الحمدلله مسلمانیم. اگر ما مسلمانیم پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم میگه که فرزندانتون این فرزندهاتون آماده کنی آبازی شمشیرزنی بله از سواری. درست؟ تو درست. اینه ببین که این از سواری و شمشیر زنی و آبازی اینا برای تفریح و برای استراحت نیستن. اینا آمادگی هن برای آمادگیش چی آمادگی نظامش باشه چی برای آمادگی حمایه کشورش باشه که فردا غلام نباشه یادم. بله ما را چیگونه تربیه میکنن بچه هم همین سری خمه شمشیر نمیبرن. بله لپوتکا را بگی بچه هم لپوتکا را بگی میگه بینی بالشی کدای دلشی. نه آخه ما حیران ما هم لپوتکا خوب میشی درم کل لپوتکا چو میزدن. آخه انا این متاسفانه ببین ما گفتیم که باور که اکمل جان این قدر این موضوع بسیار موضوع فراخ است که من سالها ما حالی گفتم که ما ملت ما در همین موضوع تحقیق نداره چه مشکافی کنه که علت در کجا هست که این ملت به این روز گرفتار شده است. علت اینمی بی غیرت بدنی بی مفکوره بدنی
бигем аму калономон буд ва калономон передават кардан поколени ёшда поколени ёш бу передават мекунанд дигаришда ина имрӯз боз фарзандои аму сеюм поколенишам калон шида истодан то ки ӯ ҳам Россия биёранд. Яъне ҳаму фаҳмиша дода омадаистанд ба якдигар. Сарат хам боша, даҳанта пӯш, кордор наша, ҳеҷ када ҳеҷ ка кордорат намешава, меян ай хунаш бачаша. Ман олами ҳайвонотро бисёр дӯст медорам, шумо дам як бор дига бугум. Ман тамошо мекунам. Як рӯз замуд дар олами ҳайвонот ана гӯем ки чи аст, як гов таваллуд кард, бачаша шеро ҳамла мекунад. Гов мияд дута шер қатӣ мезана, худаш тоқа, як гови ҳамин шохош калона, дута шер қатӣ. Дар ҳолати бачаша мекушанд. Бачаш мурдагӣ хов айне ки мурдаи бачаша ку 2 соат 3 соат ку ҳамун гов наметада. Ҳамун бегаҳ мешава ку уже гов бефара мешава, дига айс гишнагӣ, ташнагӣ, айс қатӣ 2 шерҷанг ҳестай. Хеле бигем шер мия ку мерава иша мезана, ис медава. Баъд уже безор мешава ки хай мега хай бигирем бихӯренш. Охирда. Яъне то охир як ҳайвон мурдаи бачаша бигем ҳимоя мекунад, дифоъ мекунад. Аммо дар ҳамун хел ситуатсия харо ҳастанд, харо, зебра харо ҳастанд. Шера ягон ҷондура меоя, я таша мезана, я 20 метр дуртар мегреза, я гӯшаша сих мекуна, нигоҳш мекуна. ӯ иғ дора дар уҷа, дам ҷонаш биромадеста, нигоҳш мекуна, ӯ мурдестай дар уҷа. Бо даши хам мешава ку алафша хӯрдан мегира. Яъне мо кадомишда монандем бисёртар. бародари азиз, ҳамун нигоҳ када вақте ки фарзанда бузург мекунанд, ки таълимаш намекунад, ба ҳар сурат дӯст медорад ки фарзанд ча. вале нигоҳ ки солҳо дар ғурбат равонаш мекунад ки ӯ аввалан забона намедона, ҳадди ақал омодаш накарда, забона намедона, касбе надора, чизе надора, фақат як инсон, як варақи соф ки ӯ чизе вуҷуд дора, дар як ғурбатхона роиш мекунад, фақат аз ӯ истифода мебара, истифодаи молӣ ки аз ҳамун зебрарам дар иҷа бадтар аст. охе бибин, падар меоя, фарзанд синфи 3-4 мехона, падар меоя ай Россия, бачаша оғӯш мегира, мега бачам калон шида, яда рӯз қатӣ бачаш мегарда, ҳамун чанд рӯзи қатӣ бачаш будагиш фақат як гапа мега ки ина 2-3 сол баъд бачаи ман синфи 8 тамом мекунам, мебарамаш Россия, синфи 9 буд кунам, мебарамаш Россия. ӯ бача ай ҳамун рӯз дар калаш Россия ҳастай. ӯ бача дига хондана фикр намекуна, ӯ ҳамун тез куна ки ҳамун синфи 9 буд кунада, ҳамин кӯшишиш ҳамун аст, ҳамин ӯ намехона дига. ӯра ай синфи 3-4 да калаш Москвара Россияра дохтагиян ӯ гудака. ӯ гудак дар ҳамун фикр хов мекуна, калоншам қатӣ ота мерам Россия. ӯ гудак дар ҳамун фикр авқот мехӯра, ӯ гудак дар дарс ҳамун фикр қатӣ ҷурош мешина ку мега ман синфи 9 буд кунум мерам қатӣ отам Россия, чикор мекунӣ, ҷа ҳеҷ нестай, мерам дар уҷа кор мекунӣ. Гудак ҳамун фикр қатӣ калон мешава, гудак фикри дарс қатӣ калон намешава, гудак фикри хондан қатӣ калон намешава. гудак фақат фикри Россия қатӣ калон мешава. Барое ки иҷа айби падар аст, бояд гудака ку хел ваъда ната, гудака бояд бихонона. баъзе вақт охе ин чизорам дуруст аст. охе ман дар ватани мо нигоҳ кардам, масалан як нафара бобу қонунӣ, ман Тоҷикистон нигоҳ ки аксари донишгоҳҳо пулакиянд. Пас майдон бироян, падаро майдон бироян, сиёсата иваз кунанд. Дида истодан худшон ҳамин аҳволда задан, бачаҳошон ҳамин аҳволда зад, ина имрӯз пага наберошон дар ҳамин аҳвол мезананд. Бояд майдон бироян, уже иваз кардан дар кор аст ин сиёсата. Значит ин сиёсат намешава ва дар дохили ин сиёсат зиндагӣ карда намешава. Бояд ира иваз кард. охе чаро ин қадар метарсанд ҳамин падаро? яъне розиям фарзандаш ғулом шава, розиям фарзандаш ҳар ҳолате кишта шава, ҳар чӣ шава нашава, фақат тарс болои ё ҳамин қадар зур омадагӣ аст ки дигар ё ҳатто ки як навора дидена сини бачаш мега ки бира хонаи яҳуда буру мега, ҳамиёра гам наза, нон табих мега, мара гам нати. Бира мега хонаи яҳуда буру, еврея хонаша буру мега, бира мусорка тоза ки мега сини бачаш. И чӣ падар аст, и чӣ ҳимоя ҳаст? ман ақлам нагирифт баъди ҳамин навора дидан. Баъди ҳамин навор ман тасмим гирифтем ки танҳо барои падаро мешава дига мавзӯъ. Фақат барои падаро. Чӣ ба фарзандотона хор залил кардин? яъне ки ҳамин мавзӯъ танҳо барои падар мешава, то ки дига стукат кунем да иҷа кам-кам хеле хабар битем падароро ки падар
این وظیفه شما است ایرا با پا موندن آینده خیزاندن تی ایرا چی غلام برای غلام کردن به دنیا آوردی ایرا اینجا گپ شما 100% درسته. متاسفانه همین بدبختی که به سر فرزندا میارن پدرها متاسفانه در تاجیکستان، یعنی ترس جان خودشون است. بله آخه با ترسیدن عمر انسان دراز نمیشه. و یه دوستا برادرها کسایی که حضور داره میشنوید، ترس عمر شما رو دراز نمیکنه دیگه. بله نه اما ترس دراز نمیکنه، ترس خودش قطعی فرزند غلام کردن چی است اینجا من نمیدونم. جان خودش شیرین است، جان خودش شیرین است، جان فرزند شیرین نیست. بله بله. برای اون را که یک بار مقامات مثلا ادارهاشون دعوت کنن، او آماده است که سالها فرزنداشون در کشور روسیه در 50-60 گرادوس خنکی زحمت بکشن. که برادر عزیز من یک چیز برای خودت میگم، یک چیزی که از دید خودم بگم ده. بله. مثلا شما هم 30-40 سال 50 سال همین کشور ترکیه را به نظر بگیرید، مثل سیاست امروزه همین تاجیکستان ما داشتن. بله. امروز شما نگاه کنید در مسجدها، شما هم مسجدهاشون رو میبینم برادر عزیزی من که باشی، نفرای 50 سالشون دیگه در بالای تبریدچه میشینن نماز میخونن. بله. اینا شکستن، اینا رو جوانیشون رو گرفتن، اینا رو حیاتشون رو سوختن. امروز همین نسلی ما دو نسل حاضر ایبین بردیم، 2 نسل از دست دادیم. بله. 2 نسل تاجیکستان دیگه اینا کسلی هم برادر عزیز، اینا بعدش 35-40 همش کسلی هم باور کرد. کسلی داره، گرده داره، شیش داره، جگر داره. برای هم آزاده از بیزنسی دارو را خودش دا گرفته گیه که اپتک همه چیز آزاده شدیسته. اوزه کلینتی نه. بازار اینو برای بیا آینده یک بازار بسیار کلان دارن. هر کی مثلا بازار دارو را در آینده دست داشته باشه، یک بازار بسیار پردرآمد میشه. آخه آزاده گرفتگی ایازی. برادر عزیز ما 10 نفر 100 نفر نداریم، مهاجر داریم. این بازار بسیار بازار گرم و داغ میشه و در آینده مسئله داروواریش. بله. خب تشکر زیاد. اگر گفتنی داشته باشین من وعده دادگیم تا آخر قطعی یک بودم در پاتری صحبت میکنیم. انا اگر شما گفتنی من وقتی برادرها رو نمیگیرین، همین گفتنی هستن که برادرایی که اصلا صاحب فرزند میشون فکر کنن که اینا را در جهنم نپرتوین. بله بله درست. اگر نمیخواهم بهترش که نباشه. همون فرزند به خاطر جان خودت قربان نکرد. بله. حیاتشان نسوز. خداوند نگهبانتون باشه. تشکر. بازم از سربلند باشه. خداوند نگهبانتون باشه. انشاءالله با در آینده هم صحبت خواهیم شد. تشکر زیاد. حتما لایک پادپیسات با دیگر انسانوی روان کردن این کانال ناوک شدگی هستیم فراموش نکنین، دستگیری کنین. ان شاءالله موضوع جالب بگیم که آینده در اینجا گذاشته میشه برای برادر عزیز خواهش میکنم که در این راه خسته نباشه و همین موضوع را باید بسیار پیگیری کنه. باید متخصصا هم حتی میشه دعوت کنه تا که این موضوع موشکافانه تحقیق شود. بله. ملت ما از این یک بدبختی نجات بیاورد ان شاء الله. خب سلامت باشین که زنگ تلفن قبول کنین. خدا نگهدار. الو. سلام علیکم. و علیکم السلام برادر. امیدوارم بله امیدوارم که از موضوع امروزه ما بخبر هستی. بدون پرده. برای پدرها. بله. ایس دیگه فقط پدرها. رحمت همون چیزاتون چی بگم برامتون بسیارتر کنید، بسیارتر. هم پدرها رنگ ما برای پدرها بفهمد. ایشالله حرکت میکنه. بفهمد. با رحمت ده همون تلفن زنگ را برداشته استین. چند بار چی بگم شما برآمده شما رو تماشا کردم. خیلی چیز نبود. تبریک میکنم. بله من برادر عزیزم همو
ваъда додагим ҳам як тазанги телефон ва аз дигарам хоҳиш кардам бародарои азиз яъне то охира суҳбат мекунем як инсона дарди дилша мефаҳмем фикроша мефаҳмем баъд дигар инсон қатӣ то саҳарира суҳбат мекунем ҳаминҷа то саҳар суҳбат мекунем ба ҳазур раҳмат боши раҳмат табрик хуб фикри назари шумо бародари азиз фикри назари шумо яъне ки фарзанда ба мардикорӣ овардан ин чӣ аст аслан аз нигоҳи шумо чӣ гап аст чӣ метиҳад барои фарзанд ин чӣ додани аст ин падар барои фарзанд ин падар доданда бесаводиам мисол ман мегӯм намегӯм манам чӣ бигӯм мулло бигӯм хеле бигӯм ё набоша чӣ хондагӣ ягонҷо институт як чизоро тамом кардагӣ нестам манам бачаи худам мактаб миёнара то 11 тамом кардагӣ фаҳмидӣ лекин ба фикри ман ҳамо овардани уже ина бачаҳомона оварда уловӣ карда ина чӣ бигӯм Россияда кардестем ку кор кардестем ҳамин кардагимо надуруст аст медоне нодуруст барои чӣ ина келин гирифтагием келинмон хонада бачамон пешумонда фаҳмиде ба ҷанҷол сар мешава ба оста дига корода мезана и омада сиёсат ҳами диктатури Эмомали Раҳмоновда мезана бале яъне бояд иваз карди сиёсата бояд иваз кунем инқилоб медоне инқилоб революция кунем ҳама бироя бале ҳама бироя революция кунем чаёхи мо барои як авлод нест ки ҷумҳурии Тоҷикистон бале я ҷиноят ҳаст ҳами гафи ман не ҷиноят не 100% ман худо бошку ҳақ ҳуқуқ дорам ку Россияда бошам ман бирам ҳами зиндагони ҳамҷода хуб кунам бале ҳами кор нест ки як сол не 2 сол не ина худо доргӣ накуна 20 сол ҳама ғуломида кор кардиста наметавонам ҳамҷода бирем ҳамҷода кор кунем обод кунем ватани худмонро обод кунем чанд фарзандтон ҳамроҳтон дар ғарибии Россия аст ғарибии Россияда уже худо чиз кунем уже дуюм сеюмуш омадаста ман намондам ман дар дохили чӣ бигӯм ватанда шумо чанд сол ҳастен се фарзандтон ки бош аз хеле калонсол ҳастен ма калонсолам 50 рафтагим 52-53 яъне ки шумо боварӣ доред ки фарзандтон ами охирони инсоне боша ки аз ҳамун авлодои шумо ё патонкаи шумо мардикорӣ боша дар Россия яъне ки ояндаи набиратон хуб мешава боварӣ доред дар ин чиз не боварӣ надорам ман биё иҷода бо ғуломӣ кунам ман ғулом нестем ку яъне чӣ бояд кард барои ами ҳолата иваз кардан чӣ бояд кард бояд ки революция кунем революция медонед революция чие мерам талаб кунем ҳақ худмонро набоша ҷоя холӣ кунам истеъфо кунам бирова дигар кас биёя бишина Акмалҷон ту бира бишӣ лекин ҳамун передачата президент бошиям бурданги номуси падарора президент бошиям ман пеш мерам не иншолло мо худо насиб кунад ту борин бачаҳора президент бошиям пеш ту мерам ҳамун передачата рӯбарӯ гап мезанам яхши ният ярим давлат хуш мекунем яхши ният ярим давлат раҳмат яхши ният хуб бародари азиз чӣ гуфтанӣ дорӣ ҳамин инсонҳое ки фарзандошона миёранд дар ҳамун Россия оё ин кори туғрӣ мекунанд ё ки ин кор хато аст аз нигоҳи шумо як пайғоми шумо ин кораш хато тарс аст тарс натарсен толкам парвардигор битарсен мега ки парвардигор битарсен сидқи дил қати тарсидан дар кор парвардигор лекин революция кадан дар кор тамом ба пеш бале фақат революция инқилоб салом бо гуфтанӣ дорен бо гуфтанӣ сахт саломат боши Акмалҷон ташаккур зиёд ҳар рӯз бубар ҳар рӯз ин рӯз не пага дига вақт ёфтӣ передачата бурданг ташаккур ма занги дигарро қабул кунам набоша ба иҷозати шумо саломат боши алло салом алайкум
و علیکم السلام. ما در پخش مستقیم بله شما در پخش مستقیم قرار داشت. سلام خود را با تمام مردم تاجیکستانیان میرسانم، چی لقای چی ازبک چی چیزی باشه برای مرا ملت و هموطن. من سلام ما به همه هموطنان. بله امیدوارم در این حال 1000 نفر زیاد شنویدن و آیندهم این پیغام این ویدیوها و تمام هموطنان میروند میشنوند. سلامت باشید. بله ما یک جوان یک مردی هستم که کل مردم تاجیکستان چی قرغیز چی نمیشه همین تاجیکستان دای هموطنی ما. بله همچون از برای الله دوستش میدارم، هم به خاطر هموطنم. برای ما ملت فرق نداره، تاجیکی نمیشه قرغیز فرق نداره. بعد خیلی سلام خود رو به شما میرسانم. همیشه سربلند و شستانه پروردگار همیشه سربلند کنه. من راستی بار بامی برآمدهای کمی رفته سه مقصد که با این غریبی ها ما ایچ با خبرم خدم هم مشا میدونم که ما خطاکار مقصد ما پدرامون خطاکار باید نگیم استانه فخر بیچاره فند خوردن در همین حالت که باور کردن پدرای ما بسیار مردم مسلمان مردم دلسوز بدن. بله نمیدونم این گونه بدبخت بالاشون میخیل فند چون میکنه. بله هم خاطر ما پدرها گناهگار نمیکنیم. حاضر دیر چیدگی است میگویم پدرها در میدان برآمدن شد اوج دیر چیدگی است میگوی چی فکر داری خدا؟ عیناً همون پدران که در انمی حالت پا بلب گور ماندگیان خطاشون جبران کنن. ما که دربر چون ما که دربر نمیدونم ما هم چون برای ملتم برای دینم برای فرزندم با والله با بالله با تعالی قسم جان فدا میکنم تیر در تیکای دل ما بزنه اما فرزنده آزاد باشن. استعفا بدبخت رحمانوف. بله ما انشالله برای تو میم. بله انشالله ما میم. انشالله اساس این سخن ما با همیز اپای کمی مادری که زنگ زد ناچورای کو. بله والله قسم این جان ما برای این گونه مادرها این گونه بیوزن و ما همش همچون مادر همچون خواهر خودم چون مادر خودم چون اپای خود میسپارم. سلامت باشید. با والله قسم میخرم جان فدا میکنم بگذار ملتم زن و فرزنده آزاد شود. بدبخت و خوبی برای که مردم ما به نهایت قصد گیره ایره فراموش نکن رحمانو. بله ما با تو میرسانم مردم ما صبر میکنه ما بسیار چیزا را دیدگیم. زمانی خست یقین دانه نمایدین کبیری را شگرفته میتونه نه گروه 24 را شگرفته میتونه. بله نه یکم کس همین عجینه شمال واری میام بگو بلود ایتری کمغم نی با خدا قسم ملت ما کو اصلا بله ما بسیار چیزا را دیدگیم. بیرحمی ملت ما غیرت ملت ما بله گندانوموس ملت ما کو یگان ملت نیست. تا بیرحم نمیشی سال 91 91 دیگرش هم میکشتم گوتری تا بیرحم اگجا میوی این ملت همه میدونم این ملت با همون خاطر نمیخیزه کلی بعضن میگه مردم بیناموس شده مردک بیناموس شده کو این مردم ما بسیار گنده مردم ما بیناموسی در نکته بله میخیزه زمانی خیست کو درزن و سخزن در میخیزن که سختی بعد میخیزن او سخت دیگه نمیدونم گفتش نمیشه. من تا جای را دیدم تا جای را میدونم یک ملت یک مردی تاجیک شما بغیرت چون می شما را نالی کو و چی این چیزا را فکر میتن در یک رسه عبدالقدرت دنیا میترسد یک ملسه قد سر بسر میشه شما غیرت ملت تاجیک را نگاه کن و چی خاطر سرخمن او ما را گپی شما تغلی پدرو با سیاست کار را اگه بچم با سیاست مردم ما بناموس به خاطر پدر و مادر نمیکنه این کارا. یعنی برادر از نگاه شما تا کجا درست است همین پدر فرزنده همراه خودش مهاجرت آوردنش تا کجا درست است همین چیز؟ در یگام وجه در یگام کتاب رحمانوف نوشتگی همین چیز است که باید پدر فرزندش باید مهاجرت بیاره. این رحمانوف 28 کتاب نوشتگی است. در یگام کتاب رحمانوف همین گپ اومدگی است. رحمانوف در کتابش ننوشته رحمانوف یگام کتاب هم نوشته اهل اولاد ما شاعره
ягон китоб навиштагӣ нест ам чоплусо 4 та чоплус навиштагӣ ягон китоб навиштагӣ нест у мақсади дили амое ки падаро муҳоҷир фарзандошонам муҳоҷир мо як оила бихирем бигардем. вале пайғоми шумо бародари азиз барое ки ҳамин занг болои занг омада истодааст ана бо ягон гуфтанӣ дошта бошед. Не мо то охир гап мезанем, агар шумо суҳбат дошта бошед бародар то охир суҳбат мекунем, барое ки ман ваъдам ҳамин аст ки то охир як одам қатъӣ то ҳамаи одам худаш баҳс нагаку мо суҳбат кардан мегирем. бале рости бор ҳамин астанаев ма мақсад гапам бисёр наметон бигзор мардум гап занаву бале ба ҳамин рӯзи 27 интихоб кардан хостам ҳамирам бирасонам ки ё ҳамин мардума як хабардор кунем ки да ҳамин чи провокатсия дода нашаванд саростима нашаванд дуюм бор ҳамин дуюм маротиба қомати миллат нашкана иншоалло ма бовар дорам ин миллат рӯзи азизо худаш сарҷам мехезам шояд пешаи 21 бихезана то 21 нараса шояд то 21 нараса шояд то 21 наравам баъд ман як чизи дигар расонданем ман ранги шумо тока бигем худам ҳатто дар данди ватан мубориз будам ман дар онҷо чандин маротиба бурдаги ман баъдан ки омадам ҳамин ҷа ман кори худам мекунам бисёр гирдубарои мадам бисёр ҷора корора медонам баъд як чиза расонданӣ ба тамоми чоплусо ки ҳар як ҷавонмардони шерои нара дидагӣ нестен ҳамаи шумо дар қайди шерои нар ғартидагӣ кадомут чоплусе кадомут бузӣ мекунед кадомут якдигар бародарро фурӯхтесен ку яқин донед ин миллат қатъи шумои шербачо рӯпарӯ мешаванд ку худо нигаҳ бидора вой бар ҳоли шумо дар ӯ рӯз намедонам ҳоли шумо чӣ мешавад аз ҳамози вақте ма барои шумо хабардор мекунам ки гуфти ҳам ғарибшо ки дар ҷои тӯб бозӣ мекунад мега куҷа футболи зур шидеста мега ку ғарибшо мега мега чия ту варатарист будӣ мега нея мега ту нападаиши будӣ мега нея мега ту чӣ будӣ агани мега ман ҷои тӯба будам мега ку бародар мақсад бо мардум ҳамсӯҳбат бошем баъд ҳамин чизода мардума бохабар кунем ки мардуми мо беҳад ма боварӣ дорам бале ина бале беҳад ба худо ку ма ба тамоми мардуми ҳамин мақомотдоро мегӯм замони мардум хест ӯ фикр мекунад мо яроқ мекашем ку замони хест дигар ховондааш намешавад бугӯ тамом дигар сахт мехезад бале ма мутмаинам ба номи парвардигор ма дидагим ба чишми сар дидагим астана ма ба чишми сар дидагим ин корои гардан баъза чизое ки барои мусафедора тарсондан ин ҳичи ма воқеаи хеле корора дидагим ку ба номи як соло самолети бесарнишин аз сараште ба худо қатъиам мебро як ба як қатъи ракеташ мебро як ба як солои 90 хеста 97 ҳила ховонданшон бугӯ сахти бад мехезад анамура мегӯм ку мардуми мо дилсӯзай мардуми мо мусалмонай дилаш сӯхт амира шинондан ку ира мардуми мусалмон шинонд саломат бош ташаккури зиёд бародари азизам ана ё анамичка нигоҳ доранд ку метарсанд як бихезанд ку райра дига гирифта намешавад ма ба мақомотдоро мерасонам ба худо қасам шумо даст бикашен аз одамфурӯшӣ ба хотири як золим ба хотири як корои намешиданӣ миллата бесавод карден миллата пароканда карден миллата беғайрат карден миллата тоҷоева миллата беномус баъзан шидага мардуми баномусаш ку қапкагӣ истодагиам дандон ба дандон шикаста қапидагиай номусша намета мардуми баномус баъзан ба ҳамун хотири баъзан миллата бадном кардем ку огоҳ бошен замони номуси мардум бедор шидагиу ҳама бедорад хест миллат ку вой бар ҳоли шумо як хитона фикр накунед фарзандову падар модар ояндаи фарзандтона умедворам ки пайғоми шумо бародари азизам расид ростӣ зангҳои телефон зиёд аст яъне яки дигар яки такрор ба такрор амо як чизози гуфтестем ана ягон гуфтанӣ дигар надошта бошем бародаро мо чӣ кунем занги дигарро қабул кунем ба иҷозати худат ба тамоми нами кулли муборизон салома мерасонам ма барои миллатам ма як гуфти гапо як ҷавонмарди нами танҳо барои миллатам ку як ҷона ба вало қасам 100 ҷон боша ку
در پیش مایم اون روز در پیش روپارو میبینیم بله خیلی جد تشکر پیش ده تشکر کنده که سینای ما میزنه تشکر ملت آزاد میشوه انشالله تشکر. انمو قربانی ما میشیم تشکر میگن در یک مرکه تو یک گوسپند نکشی یک خون نکنی میگه خیر قبول نمیشوه بله. انمی خونی ما ریخته میشوه ما قربانی میشیم بله ملت آزاد میشوه تشکر برادر عزیزم الله تشکر نگهبان بله سلامت باش برادر عزیزم خدا نگهبان خدا نگهبان این خیلی شرای نرو هستن که همین رحمانوف هم میگه که به خپامت کو چرس تربوچکا میگه خون تا میخریم خیلی نه هم تربوچکا هستن کو بو خیلی در برعکس میگه خیلی یک لیمون بریده میمونه می طرفش میگه دونه علف میمونه میگه زلین بود خشرو بسته میگه با اون چرس تربوچکا میگه ساورمنی میگه خون تا میخریم نه خیلی بچه هستن نه برادر عزیزم اینه برادر رو زنگ زیسته بود السلام علیکم راستی منظرت علیکم السلام و رحمت الله و برکاته امیدوارم که خوب باشین شما در برنامه قرار دارین از موضوع با خبر هستین از موضوع با خبریم من گفتنی دارم که بله خیلی پدرای ما یا خطا کردن یا بی نباشم یا بله بعدی شوروی چخیل بگم آدمو سرسون شدن دو خیلی بله بعدی که شوروی بود و پرابلم بسیار بود و جنگ اگه پدرامون خطاویشون کردن اگه ما مردمی جوانان مهاجران مثال یوشو بچه‌ای که این خیلی شهر مردمی ملت شهر مردمی همه تاجیکستان بله باید بخزیم این امام علی پدروی ما را مثال ترساند و این قدم کشته این جنگ کردن این قدم ترساندن اکنون نمی ترسیم و دهن ما را امام علی محکم کرده نمیتونه بله ما امام علی ایتیم و ای دیگرش یگون توش نمیترسیم اما یا تخدت مونده بودیم ای مبارزه قطع خدت هم یا سخن کنیم گفتیم یا گپ بزنیم گفتیم درد دل خودم یا بگیم خب اگر از موضوع که شما با خبر باشین برادر عزیزم تا کجا درست است که پدر فرزند خیچه مهاجرت میاره در دستش لاپوتکا میته در جایی که روچکا بته قلم بته علم بته یک جای ساز جای کار نمیدونم یک چیزی خوب بته برای فرزند آورده لاپوتکا یا کرکی یا مستراک یا که نمیدونم شکاتروش میته تا کجا همی از نگاه خود درست است آیا همین باید شوه همین چیز یا که نباید تو یگون جوشا درست نیست برادر هستنای ما این گفتگی خطا تماما چین میکنم خیلی قبول نمیکنم درست نیست پدرای ما باید در دست ما قلم بتیا دفتر بتیا بگه که بچه هم اینه را بخون یاد بگی اگه مهاجر نشه اینا امروز خیلی که ما همین خیلی کدیسیم الحمدلله بچه کودکای و فرزندامون همین خیلی یاد دادستیم و آینده و رنگ ما بریم مهاجر نشوه این امام علی پدرای ما را همه خیل کردن این دور شوروی همه خیل بوده خوزی ما باید چه خیل بگم یک جو باشیم ما باید بیدور باشیم ای خوب بخیزی یگون جوش درست نیست پدرای ما گفتم که پدرای ما ممکن خطا کرده ممکن ترسیدن بچه آدم کشتنی پدرلعنتی امام علی همه را شیطان فریب کرد همه را کشت اگر که فرزندایی که ما نمیگیم کل تاجیکستانی ما فرزندو بیسوادن یعنی که همون خوندگیش هم آورده لاپوتکا دادستن اگر که فرزند گرچند خونده باشه نمیدونم صاحب معلومات باشه اما در یگون جا کار کرده نتونه در اینجا کی گناهگار است فرزند گناهگار است برای چی که حکومت در دست یک اویله نمیتونه برای استانه برای ما برای یک دیگر آدم نمیتونه کار نمیتونی کرده عدالت نیست حقیقت نیست یگون چی خیلی کتابی که کانستیتوسیا میگه چی میگه او را گرفتگی در صندوق زدگی کاری خود شه امو خسر بچه شه امو دختر شه یا که نباشم قده شه یا همش در دست یک اویله این امام علی در بین 30 سال برای مردم چی کرد چیکار کرد
барои мардум ягон чиз кор нага ина я магазин месозан аренда метавад аюжа сум мегира я бозор месозан аюжа аренда мегира сум барои мардум ягон чизе кард ки абадӣ бимонад ам дар таърих монанд ки ами Эмомалӣ амиқа кор кардага шумо фарзанд дорем бародари азиз ман алҳамдулилло 4 та фарзанд дорам ҳамроҳтон овардагӣ ҳастин шумо дар ғарибиен ё дар ҳамроҳ дар Москвае чандташ овардагӣ ҳастӣ ҳамаш қатиман ман 17 сол шид муҳоҷирам яъне ки хел шумо муҳоҷире ки зиндагӣ мекунед дар муҳоҷире ки ба хунум уже гузаштагӣ бале яъне ки дар ӯзбек забон ما بسیار برآمد میکنم ممکنه آیاوزان بشناسن نمیدونم راستی خیلی شما خیلی مهاجر باشین خیلی مهاجرها یعنی گفتی همون که پنیاتی پرستید یعنی که او اویلوی زندگی میکنه در اونجا دیگر یا موقتی زندگی میکنه اویلوی زندگی میکنه من گراجدارین مسکو گراجدارین روسیه گراجدارین تاجیکستان خیلی باشه من لیکن وطنی ما تاجیکستان من اینجا موندنی نیت ندارم من اینجا خانه نخریدم من تمام همه چیز چوره دارم در قطعی من برام میگم وطن خودم آباد کنم بودکم خونده است اگر وطن خودم آباد کنم من یگان جای کو وطن خودم قطعی علیش نمیکنم بهتره یعنی فکر بگم چی گفتنی دارین در اون انسان‌هایی که از تاجیکستان فرزنداشون با وعده یک ماشین اوپل میخرم یا که یک زند میتم گفته 18 ساله 19 ساله بچه را همراهش آورده در روسیه درون استرویکا داخل میکنه یعنی چی گفتن دارین داخل پدرو او در این دنیا در این چیز خطا میکنن ایو در دست یک کتاب بده اما کتاب لوچ بخونن اما ایگشنگی هم بمبرن اما در داخل تاجیکستان در درون وطن یا علم آموزن که پگا بعد آموختن علم چیکار کنن بعد آموختن علم بعد خدا انشالله یگان چی کار میکنه که برای وطنش کار میکنه نمیشود در تاجیکستان تو که توی سیاست ایواز نکنی نمیشود علم یگان جو رنگ شما برای مهاجرت میبره اوجا ممکن سر میکنه مثال بله مهاجر نشوند مهاجر ایده یاد من بروردن این مهاجری ما را کو خراب کردن این مهاجر تمام کجا برای تاجیک مهاجره سلامت باش برادر عزیزم خب یگان گفتنی داری با پدرهایی که فرزند خودشون با مردی کاری میارن یعنی یک پیغامت باشه برادرم ان شاءالله که پیغام ما پدرای ما دا امامعلی هم نترسن فرزندای خودشون دا علم آموزن یک کتاب برای روی کنن مثال ازبکستان مثال قرقیزستان همونجا را بخونن علم آموزن برای وطنشون تیار کنن که پگه امامعلی ابدی نیست امامعلی времени این میره این میمبره این اویلش ما دفع میکنیم انشالله نترسن امامعلی برای وطن برای مردم تاجیکستان باید خدمت کنه هر یک تای ما سلامت باش برادر عزیزم اگر سلام با تمام مبارزان السلام علیکم و رحمت الله و علیکم السلام این برادرم قبول کنیم نباشه خداحافظ خب این برادر قبول کنیم که السلام علیکم سلام علیکم و رحمت الله و علیکم السلام برادر عزیزم خودت نیکو صدای خودت در پخش مستقیم رفته ایستاده است یعنی امیدوارم که از موضوع خبر دارین بله خبر دارم از همین کامپیوتر تماشا داشتم اول شکستم یک دوران بار داشتم خیریت همین تماس گرفته میشید یک شدم نه برادر ما گفتم که از اما اول که یک انسان قطعی یک آدم قطعی مثال گپ میزنیم تا آخر همه آدم دل شبه گدای خیلی قط کرده بریدن نموندن بگیم او قدر خوش نمیته همین عدوشی گپ زنیم وقت زیاد داریم تا سحری را وقت داریم بگیم که همین باید مایده صحبت کنیم اما آدم بفهمیم چی میخواه و او آدم ما را بفهمه جای نفهمایی باشه مثال بحث کنیم صحبت کنیم بعد دیگر انسان قبول کنیم برای همون یک تا اومده سیم گرچند میگن که همین
صد مرد جنگی بیا 100,000 میگه که 100,000 قبول میکنی و دیگه هیچ شنو میفهمی اوشم نمیفهمی و هم ترا نمیفهمی باید همو 10 نفر قبول که و 10 نفر قطعی ادوشی صحبت که با برنامه پگه هست با پگه است با پگه کدن میگیریم خداوند در روزش همه روز است. بله برادران فکر کردم که هم 130 نفری که تماشا میکنه همش زنگ زده استند برای هم 130 نفر قطعی گپ میزنیم اول برنامه شما را پیش نماز شام سر کردم تماشا کردن با همین وقت نماز که بود رفتیم تهارت کردیم دیگر خیلیش پرکتیس کردیم ایشالله تو بامداد همه باریمش نصیب کنه بامداد همه خونیم بعد میریم خو میریم. برادر این موضوع خودت که شروع کردی موضوع بسیار دردناک است در حقیقت نه که همین ریشه همین موضوع را که گپ زنیم ریشه همین موضوع اومده با امام علی رحمان افتاد توغی میگیره کجایی که تو برادر خودت یا تحلیل کنی را نروا نیست نشوا این پرابلم ها را ما حل کردن نمیتونیم. ما خودم در مسکو اوجه سال 98 در همین مسکو او فرزندم شو تربیت شکر الله که قرآن میخونن دیگر این چیزو را اگر تیر ببوره در طور سرمام این چیزو را من کرده در سرم چیه قرضه باید با موزومی فرزندم شکر الله نه که همین مهاجرت همین طرف روسیه یه روز بیایم بگم همیجا کار کنن و همیجا دیگر کنن ایجا منتالیتت ایجا دیگر های. ما هم یه وقتا همی یوش بودم نه اومدگیم ده میخواستم همیجا خونه و در کنم همیجا زندگی کنم نه که ایخه میبینم حوزی همون وقتی ما ده همی رفیقم اومدگی خونه و در کردگی هم دخترش در مکتب میخونه دخترش یا دختر دیگر رفیقم هم در همون مکتب همسین شای می بیا میگه که مثال بگم که فیروزه گوارش تو یعنی хочу быть мусульман кай. Мои родители достали, я не хочу их слушать, я хочу как мне исполнится 18. 18 сола шавам, ай ҳамё мебром мерам, ма ҳуқуқ дорам ки дигар ин номус, ин киҷоҳа, ин чӣ мешавад? Рост мега охе, рост мега. برای همکه اویلام در حیات همی صبر میکنم الله صبرم بتیا اویلام نمیورم میکنم. یک چیز است برادر عزیز انسان نباید مجبور مسلمان کنی اخی انسان که خودش مسلمان نشوه خودش که را نفهمه او را مجبور کردن فایده نداره. چی مجبور مسلمانش که او را چی مجبور خریستیانش که چی مجبور دیگر دین که اگر فرزند هم باشه. برادر ما توجیکم نکی اول یکم بوره مسلمانم در یکم جو مسلمانم ما فرض که ما در قرض که فرزندم این تعلیم اسلامی بدیم خیلی همی اتمسفر اسلامی ده تربیت کنم باید هر یک طفلی که تولد می شود مسلمان است طوره نو وابسته همی در روی زمین هر کدام طفلی که تولد می شود وای مسلمان است. بعد همی اتمسفر اویلت ده پدر و مادرش ده وای در نگاه کرده بعد می روان یکی خریستیان می شود یکی اتئیست می شود یکی لوتی می شود. برادر عزیز اکه موضوع ما راستی دین ریلیگیا بگیم که چی می شود نبود چیزی ما یعنی که همه از تاجیکستان فرزند خود با مردی کاری آوردن تا کجا درست است که پدر همی کار میکنه از نگاه خود تا کجا درست است همی کار پدر یعنی چی هستی اصلا که میخیزد پدر فرزند مردی کاری میاره. همی با گپوی همی گفته استگیم در همی برابط که برادر با همی را فهموندنی بدم که مسلمانی نو مسلمانی ایجاده چی نیست منتالیته ناموس
خیلی گپو هسته مادر ناموس هسته که اینجا رسوده نیسته مثال ما ناموس داریم که رسوده نیسته و یا نمیتونن خطا میکنن اینجا بله حجاب ممکنه تاجیکستان ممکن است اینجا حجاب قطعی مکتب میتونن دختراشون بروند نه که اونجا در درون این روسو یا خیلیش همی 70% فرزندای میدونی برادر یا اینو دیگه دقیقه میدونی برای چی بگیم که همین کودکای ما حاضر دیده بگیم که میگه نیخچو بود مسلمان اینو میل مسلمان که یا نیخچو جیت ویت ریلیگیا میگه میدونی برای چی برای چی همین چیزی شما را فهمم ورسیای ما را فهمم برای که هر جا نگاه میکنه مسلمان در دستش لپتکه در درنی عذاب بایکو او خیال میکنه که من کلام شم مسلمانی ببرم که لپتکه خلاص میشه همتر عذاب دنه میزنه میگه فهمیدی برادر همین هر جا میبینه اینم همین توغریه این گپ شما هم توغریه نه که یک گپ دیگه های که این همین یوشای همین خون در جوش نو پری خود نواز رسده میشه که فرزند کودک میبینه که همسینفوش همین 13 سالگی 14 سالگی در پیش پدیز مثال اگه گروه هم شود فوچفوچک دارن و دیگه کورو دارن همه ایچی ویودا ممکنه میگه که برای چی ما در این حقو اگرانی شنیم میگه با این خودش در همی سوال همیت یک گودد نه برادر ای نیست یعنی هر جا همی بینه که میشو میتیم خودمون گناهگار میشیم در درونی همیو سر میتیم برای باید نیاری فرزنده برای باید فرزنده او جا نیاری در هم منتالتیت خودت زندگی کنه یعنی که همین پدرایی که فرزنده میارن همین تا کجا همین انسانو کاری درست میکنن یا تا کجا نو کاری نو درست میکنن یعنی چی فایده داره چی ضرر داره در حالتی بچه‌ش در راستی آورده در دست لپتکه میته میگه این ایجا را بکن یا که نمیدونم خونه فلانی ایوان ما باید درست کنیم یا که چقری کتلوان بکنیم یا ارماتور بکشیم یا بیتون بریزیم همین تا کجا از نگاه شما درست است تا کجا خطا است اگر یگان جای درستیش هم نمیبینم برادر ما اگر گفته که برنامه دینی نیسته ما ایروی دینی نیو ایروی اینمی ایروی زندگی ادامگاری مثل ما همین مردم ما اماکی داریم خولا داریم اما داریم دیگه داریم همش خاطر رفت آمد داریم بله بعدی که فرزند ایجا آوردیم او فرزند قطعی یگان تاش دیگه رفت آمد نمیکنه در ده حیاتش تو که یگان فایده از همون خش توارش نباشه او فرزند با یگان خش توارش فایده نمیاید در ده حیات وقتی که در ایجا کلان شید بله مентالیتت ایجا توغری نمیگیره در خیلی همین پدر وقتی که همین خونه پیرانسالان میبرن تاجیکستان 97% مسلمان های میگن نه که خونه پیرانسالان پری مسافید و کمپیر های دومو اینترنت و پری گودک های مسلمان در خیلی درست های نیست ای خیلی مسلمان در چه خیلی انسان فرزند خودش میبره اینترنت دمیتیه یا که پدر خودش میبره خونه پیرانسالان در میمونه او در مردانش به نیست آخه او پدره که خیلی ترا مردی کاری میوره بعد را میبره پیر کشی در همجا میمانیش میدونی همجا بشه بله سب راست گفتی پدر وقتی که من کودکیم اوورد همینجا منتالیتی همینجا تربیت کرد و من میبرم و خونه پیرانسالان میمونم خب برادر یگان پیغام داشته باشید برای مردم مرحمت پیغام اگر گفتنی داشته باشید مرحمت گفتگو برای مردم همین که چی پرابلم های داریم برادرو همین امام علی رحمان 7 دختر رو همین دومدوی بیشمارش قطعی همین نونی حقی فرزندامون خورده سندزیده و خورده سیرتش همین اسدالله زادش همین تخصمات رو دیگر باید وای بودجتی دولت دبروه وای گرفته در کیسه خودش در شوتوی آفشوریش کرده یک دیگه شون او
راهی لیل نبوده بسته رنگی قراقچی وری پلاکی کده و آدمو پلا جمع کرده سای دولت یا تینش نمیوه یا تای دیگش برقی توجیکا فروخته سای و هم در کسه همی اویله رفته سای همی یک اویله ای که اگر نوم برام یک تا نوم بگیریم یک با فکرم یا مو باید نومشون بگیریم و اورا هم بسیاری هستن که همش میلیونر میلیاردر هست انا که فکر کنه پرابلم ایمو در کجا هست بله خوش رو فکر کنه بله همی جمع شویم دستا جمع شویم امیرا چپا کنیم یگون چی نترسه میگن سالی 92-93 میشه یگون وقت نترسه مردم این مرید ما یگون گفتنی ندارم که ایده گفتن گپ حیفه ده سلامت باشی برادر باید گپ حیفه نه خودش ده نه زنش ده نه فرزندش ده نه رستم ده ما رستم قطعی ملاقات کردگیم داشته وای گودک بتولیم گودک بود قطعیش گف زدگیم یا مرکه شیشتا گف زدگیم ای گودکیش وای همی در کمانی کرک بود ما بچهش میخدم دیدگیم ای اولاد دیگه چی منتظریم ای اولاد نیست کردن در کرای که ملت ای روز پگه میفروشن نیست میکنه میکشه تمام میکنه یگو علم خوندنی نمیمونه یگون کس بخونه یگون کس در خارجه خونده اومده گیه و او را جریبه میکنه ترمه میکنه دیگر میکنه شتو برمی مردم با علم نشوه سلامت باشی مردم به علم شوه و برای مهاجرت کار کنه و پر روی کنه ایسه تمام برادرو بیدار شوین هم گپ دارو سلامت باشی سلامت باشی تشکر سلام علیکم و رحمت الله و برکاته انشالله که زنگ دیگر را انتظار میشیم ما همون وعده دادگیم که تو آخیره همون آدم خودش بس نگگر ما بسش نمیگیم ما میگیم تمام دیگه همین صحبت کردن میگیم تو سرم گفت زدن میتونم نگیم برو گفت زدن گوش که استفدی فکری دیگر رو هم کردن در کار است سلامت باشید خوب برادری عزیز نه که باشید اینجا راستی یک چند تا پراپوشینی هست 52 تا پراپوشینی های در اینجا نمیدونم که خب انتظار میشیم بعد با زنگ میزنیم اگر که چی نشید باز انا هموطنای عزیزم واقعا هم گوییم واقعا هم این همی هست تلفن خالی است آدمایی که بیقرار بودن زنگ زده است بودن بگیم نه برادر قدمو خیرخش کردیم میتونین که علاقه کنین اگر گفتنی داشته باشیم ببینیم برادرای عزیزم تو کجا درست است پدر فرزنده با مهاجرت میاره تو کجا درست است که پدر فرزنده در درن استرویکه میاره میداره با کدوم مفکوره را میاره او پدر با کدوم فهمیش یعنی چی دادنی هست با او فرزند آینده از او فرزند چی انتظار است چی انتظار است باید خرید دیگر همی اسلام اجازت نمیته مسلمانی ما که دیگر پدر را در روش نگاه کنی گپ زنی نمیدونم برا بگویید کاری خطا کردی دیگه همه چیز استفاده میبرن و پدر رو زنگ تلفن است خوب که باشه ما منظرت قبول نکرده بودیم زنگ نبرداشتیم و علیکم السلام برادر عزیز امیدوارم که از موضوع ما با خبر باشه الله شکر همش انشالله با خبر ما این همی چی کاری کنیم که جوی ببریم نبریمش میاریمش در سر ممالیه برای که یک اولاد از همون تاجیکستان قطعی نمو سگ بچه های گرد وانوش گرفتگی دیگه ما موجه شدگیم این سال 2002 خدمت رفتم 2004 آمدم ایامو چقدر اینا توز را اینا 16 سال شد خدمت ما بوچی داشته اینا موجه در همینجا گفتی یعنی در همینجا شما یکون گرام یعنی پدرتون یکون بینوات نمیدونیم
بینامد پدر ما که زنک شاگرفت خواب کرد نام خیلی رنگ نام چوپلسوی که گرد وانوی پرزیدنت نام خیلی کاغی خاموش بودن اینا ما شیدیم در بدر اینا شیدیم در نمیجد چی فرزندورن اویلا درسته؟ الو راشگرو شما اویانده فرزندتون همراه خودتون میارین مهاجرت؟ ای برادر اکمل بخدو برادر اهمیت ندارم این نمیخوام بیا رنگ اگر زندگی مجبور کنه مجبورم کنم خیلی اند میگم حرکت کنم که نه یکی بخدو عذابوی کاجی من میسور که اس ملیسوش میقپانه برای خدو زدو اس دقیق خنکی کنی را بگو بو پیرفرات را میوراند کو بو پیرفرات نخیلی از بو نابرمادوش نخیلی بلچا دورا بل قطی میزنه میکنه یخا آها امام علی میگه ناسان دل کور کاکی شکات همه قدر گفتانیم که نه سگ بچو گرد وانوشا گفتانیم که اس سگ بچو نرین مبارزه را خوناشون داروش نکت کرد نکنه نه او هیچی نمیکنه او را وظیفش برادر او را وظیفش همو است او تاری نکنه گوداکوش گشنه واقعا برادر او تاری نکنه گوداکوش گشنه میمونه او رنگ اوتای ما تو ترسونچک نیست میره و حمله میکنه که تو که گوداکوش سر باشه او این کارا نکنه گوداکوش گشنه میمونه خوب بیان کار کنن اخی جرانگ مور عذاب کشن مگرم بعد بچه‌ش هم بگیره بیا یا خودش که مردی کار شد پگه بچه‌ش هم مردی کار میشه خدا زده بیا بر عذاب جرا ببینه بعد برا بگه ای ممالی داف کختا که بچه عذاب اوجا بین مردم ابی اس زناکو را در مشقت مدگن مالی خود مخابو یا بالو میکنیم این ای زناکو در عذاب هم برادر تامیر میدونی خودت برادر میدونم ختم بدی در همه چی خاطیش مو چان کشید که ان شاء الله میدونم میشناسم میگم اینا خیلی وضعیت مسخره میدونی ایمینو برای زناکو را به حد مشکلی بده یعنی که همون اوخی این دولت باید مردک نداره که در حمایت زن باشه اوخی یک چیز است ببین برادر عزیزم میگن که مادر وطن است میگه ده وطن مادر است میگه اوخی هر یک زنی توجیگی مادر است بله این значит این وطن ما رفته میبخشی و توالت روز توزه که است هیچ خیلی وطن است مادر وطن باشه وطن رفته توالت روز توزه که است این مادر هیچ خیلی فهمه میره اوخی برادر اینا نمی با میارمش در سر امام علی میزنمش که برای نم پتو گرد وانوش را نیتو کرد همه را مهاجر کرد یکم آدم بسواد یکم آدم خداترس چیرا نمون در سر وظیفه یا میشور گرد وانوش یکم آدم خوب نبود که همین اوخی بعدی مردکو پدرو دا کجا بودن این پدروی ما اوت دا کجا بودن که ما پدرو را اول گفتم که نمی میلیون فویز وینامت پدرو های امروز اگر ما نخیزیم ما گب نزنیم ما نبرویم در میدان فردا میگه که میلیون نارتا پدروی ما وینامت ما برام که باید بخیزیم باید ما بخیزیم باید ما گب زنیم او پدروی که فرزند خودش میگن که گب نزه هم برا میگه خونه یهودا برویو که میگه بیا اینجا چقری بکن ایدا میگه دستم کار که سر تخم که تو پدرو دا جگون گفتنی داری برادر دم پدرو او برادر یا بفرما کو دکتر قطی یا گیتار قطی الان برادر را نمیشه فکر که سم نمیدونم کدومش قطی یا مخ قطی نوت را بگو کدوم نوت قطی میگیری ای برادر اینم قدرش هم که پدروی عزیز مادروی عزیز فرزنداتون هیچ وقت خاموش نگین نمیرایشون نگیرین مونه ببرن حقشون ایست در تاجیکستان ایست در مسکو روسیه امریکا گرمانیا لوبوج او دمیراشون نگیرنش بگه برای که یک اولاد 28 29 سالش 30 سالش مورا نم خیلی عدو دودستن ایست برادر در تاجیکستان ایست در ایجا بله پدروی عزیز مادروی عزیز ای باور که کو آیا خیلی ای برادر میبروین خیلی ریشوشون قری میبروین میگه من نه طرف نه طرف خدا زده را بین ریش مان کرد ماکیت مان کرد ساترو را مان کرد این قدر مردم بود کنجی زندان کرده با میگه که نه تنجیش با مورا بس برادر عزیز برای ریش برای ساتر الوهیده بعد یه موضوع میمونیم برای ریش این طرف میرم همه پدره که
فرزندش میگیره مهاجرت میوره، یعنی او را چی خیلی پدر نامیده میشه، یعنی که چی خیلی پدر را پدر خیانتکار میشه، خوین. بله بله بله. سلامت باشی برادر. من برادر مینه خودم قطعی پدر خیانتکارش میفرمام میگم. تمام سلامت باشی. با گفتنی داری برادری عزیزم برای پدرها؟ برادر نمیقدر آرزو دارم که این برادرای عزیز بخیزیم تیزتر امیره چی کنیم بریم یک کم ندیدیم همی فرزندم نمیدونم فرزندم چند قجده ندیدمش برادر ای دستی نمی زورم نمیرسه نمی هیله نمی خوردنی و سویت پویت نمیتونیم این مردکو بخیزیم بریم اگنه. آخه اصلا قوای انقلاب، اصلا قوای انقلاب، قوای پریورات ای رهوانوف بگیم، این قوا همش در روسیه هستند، در تاجیکستان قوای انقلاب نیست. برای همه هم رحمانوف مرده شدید، تاجیک در کوچه موند، تاجیکستانی در کوچه در گرانیتو مرده، اگش نگیره مردهش قبول نکرد تا که ندرویه مدرومد انقلاب میشید. ما هم برنامه بود که مدرومد انقلاب سر میکردیم. میلیون فوجی گفت داد برادر قبول دارم. نه پروسه برادر این خیلی که گفتی خود نیمش در من که در تاجیکستان هم الله را شکر کو برادر. خیلی شیره نرم هست تیار داندونوشون هم خیلی تیز کدگیانه پروسه یک خیلی نه شیر نر قطعی قوه را فرق کردن در کور است. شیر نر های یکی قوه انقلاب دیگر است. خیلی بوینم یک برادری باشه که نمونجا کم کم نهی پیش باشه است نهی کم کم کمان دکنه ای سوسه انشالله تمام دیگر توری های پروسه از آدم فهمیده نمیشه برادر نمی آشنا خودت میبرد کن روز داده سینه و شغاله کن میتد میبرانه کیف کمیش نیدن اونجا. بله تشکر جود. اگر پدرو خودت خیلی فرزند تو اگر پدرو یگان گفتنی داشته باشه پیغام مرحمت شلو که زنگ دیگر قبول کنیم برای بازم برادرو انتظار است. ما خیلی بگم پدرو را برای که نگفتم که خیانتکار پدر خیانتکار میشه اگر که دمیره فرزندو را چی کنن نه که دیگه نمیدونم برادر چیشون بگم خیلیشون بگم خیلی نباید اگم البومای نوش داشته باشی خودت با بگوش بهتره در ما دوگو باش الان موفق میکند خداوند شما روزی باشه دوستی خدا. تشکر سلامت باشی برادر عزیز. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم سلام رحمت الله. نه گویمی این پیغام ها به همون پدرها هستند که امروز فرزندها را توی نمی روز آوردن رسوندن. این پیغام ها در همه انسان هایی هستند که فردا پدر می شوند و حمایه فرزند خود چه کردن نمیتونن. من میگم که من دیگر برنامه خطیب رمضانی بدم و در اون برنامه من ویدیو میموندم اما متاسفانه گفتم که بعضی تنظیم ها را روایت کرده ایستادیم توی که تنظیم از تنظیم روایت نکنیم نمیشود. انا اون انسانایی که شما برادرو فردا اگر او فرزند حمایه کردن نمیتونه شما لوچی زن نگیرین. اولا حیات یک دختر نسوزونین. دویما با دنیا فرزند آورده با دوزخ نپرتوین نسل خودتونه. برای که شما او را حمایه کرده نمیتونین فرزندتونه. پیش ای گرفتن زن همون پدره که میگه که بیا بریم بچم روسیه میریم بعد میم زنن میتم. یک بار گفتی همون گپو فکر که چیکار میکنی با همون زن دوده؟ حیات دختری کسا میسوزونی در باین گودک میشه و حیات گودک سوختگی است. شما با او هیچی دوده نمیتونی، نه پدرش نه باباش نه امکیش نه هیچی در او گودک دوده نمیتونی. که وقتی فور امام علی میبرش رژیمش میکشش زندانش میکنه تهمتش میکنه خدمتش میبره هر کاری خواه میکنه با او. من نمیدونم دیگر شما برای چی او را به دنیا میاری؟ این پیغام ها همه برای این همین پدر ها هستند. اگر زنگ تلفن کم گفتنی داشته باشه مرحمت کنه تلفن در این حال بگیم که آزاد است بعد
вақте телефон шид бо телефон болои телефон нашава. Як кас ки телефон кард дигаротон мисли анами ҳозира воре, яъне тамошо кунен ва гӯш кунен. Албатта лайк, поделиться, гуфти ҳаму гапо, дизлайк фарқ надорад. Любой дизлайк, лайк, трлайк, ҷирлайк, прлайк ҳами чӣ хеле маъқултуна заданаш бигирен ҳам кнопко дар ихтиёротуна. Любой кнопкаш маъқултай ку фора чишмо та биҷиқ дистотай тартари кам дист тамом кадом кнопкай да зад таваккалш ба худо. Ёи тараф ёи тараф. Ана дигар бигем дар ихтиёртуна коммент ва ба дигаро расондана фаромӯш накунед. Мавзӯи мо мавзӯи падар аст. чаро падар фарзанди худа ба дасти худ ба ғуломӣ меёрад, ба муҳоҷират меёрад, ба мардикорӣ меёрад. барои чӣ кора мекунад падар? яъне метонем ки мо ҳам фардо падарат ки пир шид баремш дар муҳоҷират ё ки як ҷои дига да барем партоемш бигем ки ӯ вақт баъд мега ки ислом ира иҷозат намета. оё ислом ира иҷозат метата фарзандта ғулом кардана? ӯ мега падарта нигоҳ кунӣ, падар хуб боша хуб вониш кун. яъне ки боз шеъра матало гуфтагӣ ҳастанд дар васфи падар. ки ӯ падара нигоҳ кун. ӯ дар ҳолате ки ӯ падар аз зиндагии ту вабше бигем заинтересовани дар ҳаёти ту нест, ояндат чӣ мешавад? бира мега ғуломӣ кун, бира. барои чӣ Имомалӣ ё гирдванаи Имомалӣ иқадар кӯшиш дорад любой инсона дар хонаш ҳамла мекунад? барои ояндаи фарзандошон ин кора карда истоданд. то ин ки фарзандошон кайф кунанд, бихӯранд, бигарданд, бичаранд. гуфти ҳаму гапо бояд бичаранд. а фарзанди ту бояд ғулом бошад, гап назанад. ӯ намехоҳанд ки фарзанди ту ҳадиақал баробари фарзанди ӯ зиндагӣ кунад. ӯ намехоҳанд фарзандаш поён фуроя. яки сабабош ҳами аст. чаро ӯ барои фарзандошон тайёрае ки шуморо бикуша? чаро шумо тайёр нестем барои фарзандотон ӯро бикушенш ё ки майдон бибироен? чаро ӯ тайёрае қонун гуфта тура мекуша, мепаронад, зиндонат мекунад, дарбадарат мекунад? барои ояндаи фарзандаш ин кора мекунад? чаро ту падар тайёр нестӣ барои фарзандат? барои чӣ ту тайёр нестӣ? чӣ ба ту тайёре ки пилус болои чақадар Имомалӣ зулм мекунад, бо ту болош да бу ғулом кунӣ бачата? бо бугӣ ки бачам бира ғарибе бира, сарта хам ки кор ки хай нонест шукрона ки ин ҳами гароха бихӯ бачамо овқатӣ мешава. оё ҳами дар номуси ту меарзад? барои ҳамин овардӣ фарзанда ба дунё? агар занги телефон набоша, яъне ки гуфтаниҳо надошта бошен шумо ҳамватанои азизам, ана ин мавзӯъ бисёр давом дорад. яъне ки ин мавзӯъ имрӯза бо ҳаст, бо мешава, фардош ё ки ҳар рӯзи душанбе, яъне ин ҳамин мавзӯъ аст. файрод мекунем чӣ ба падар фарзанда ғулом мекунад? ин чӣ ҳаст аслан? барои чӣ фарзанда шумо ғулом мекунед? ин ҳамин мавзӯъ то анами тамоми падаро дар рафтаи наиҷаш дар расидана бояд мо ин мавзӯъро сахт бигирем. айнан ин мавзӯъда ӯ мавзӯъ ки на як каса задан, як каса тирма кадан, ду рӯз мебиро, тамоман бибиро, озодӣ озодӣ озодӣ, бо як кас дигаш аз зиндон мекунад, иша фуромӯш кард ура озодӣ озодӣ. ё барои мара мавзӯъ нест. барои мара мавзӯъ ҳамун мавзӯъ аст ки бояд ҳар як падар эҳсос кунад, падар буданша ва чӣ қарздорае дар пеши фарзанд, чӣ бояд кунад, ӯро эҳсос кунад. вақте ки ҳар як падар дар худаш ки чувствова кард, нахел дар шукураш толи ранги хизмат рафта истодааст. зиндагии мо ранги хизмат аст. падар писараша чумо кард, бояд ҳатман бояд писари хича чумо кунад. бояд ӯ бо писараша чумо мекунад. барои чӣ? яъне ки ҳамин чиз аст дар зиндагии мо. отайма натарӣ мекард, отайма онотарӣ мекард. мара ту чӣ ба яъне қасдгирӣ мисли ки ҳамо келин хиштоман келин шағам мета бои келин шид ку
қасди дембла баъд ай маладое мегира ку духкина меоя ку ҳами зиндагии мо ранги ҳами ҳарбии Раҳмонов аст. Бояд и келинай мурдани азоб мекаша, гап мешнавад. Баъд бигем ки вақти хиштоманаш мурд ку уже автоматӣ дембл мешавад дар ҷош. Вақти и келин кад ку абрад намачотам бо келинш ҳами кора мекунад. ҳами ранги хизмати Раҳмонов аст. ҳами зиндагии мо ҳам ози ман нигоҳ мекунам меистам ранги ҳами хизмати Раҳмонов режими Раҳмонов аст. мо ки писармона ғулом кардем бо писармонам ҳатман мегира инҷа биё ман қайотам рафтем дар ҷо кор кардам мо не хонара сохтем қатиётам мо рафтем қатиётам кор кардем инҷа биё ту қатӣ ман бира кор ки баъд мошинат мегирам баъд занат мегирам кор ки мега занат мегирам. хулас ҳами чиз ҳами инами бигем ки як падар писара чумокадар ҳафтистайда кард зиндагӣ ҳами хел бигем ки хеле низҳо рафта истодааст. бояд мо ира абрадна дар ҷош биёрем бимонем. эътирофи падар фарзанд писар бояд чӣ кор куна бояд чӣ бояд боша ира бояд мо оста чӣ кор кунем вастанавӣ кунем. мо диктатур як Раҳмонов мегӯем мо ошибка мекунем мо худмон диктатурем. диктатура дар ҳамаи оила ҳасти чиз ина бародар алоқавар омад баҳрҳол гуфти ҳама гапо мегирем. алло ва алайкум ассалом. созем бародар Ҳасанаев. ташаккур. садои шумо дар пахши мустақим аст. умедвор ҳастам ки аз мавзӯъ бохабаре. ака бахшиш ҳозина аз кор омадем камтар дер мондем нафаҳмидем мавзӯъ дар бораи чӣ рафтестай. албатта ки бо мефаҳмонем бародари азиз ягон мушкилӣ надора. не туғри аст. мавзӯъ инами ози ҳам қадар телефон бекор буд занг назадан и бародар занг зад бо занг меояд. мавзӯъ дар бораи ӯ аст ки барои чӣ падар фарзандша мегира ба муҳоҷират дар стройка меора ҳамроҳш кор мефармона. и чӣ аст аслан ба и корш чӣ додани аст ба ӯ фарзандаш чӣ оянда нишон додани аст. ҷавоби амака тамом полнир дар ихтиёртай микрофон озода. барои ки и як бемаърифатӣ бемаданияти ҳамон падара нишон метавад. ҳамо ки падар охи гирифта ҳами сари ҳокимият омад ҳами падарои моро бемаърифат кард якумуш бемаърифатҳо гирифтан бо бачаҳоро бесавод кардестан. бо баъзиш мега ки мехону мегӯ бобо падараш айпадаш мега ки хондагиҳо чӣ шуда ту мехонӣ. шумо оиладор ҳастед бародар? ман оиладорум ака. фарзанд дорӣ бародар? фарзанд дорум. худат дар муҳоҷират ҳасти ё дар ватан? ҳозир дар муҳоҷиратим дар ҳамин шаҳри шаҳраш муҳим нест. бародари азиз оё худат оянда фарзандта меёри муҳоҷират қатъи ҳамроҳ? не ба номи худо ман ҳамин тайёрум ки ҳамин теста ҳамин гирем ласт таҳлиш кунем як кишвари тоза обод кунем ҳамун бачаҳо дар ҳамунҷо бихонанд дар ҳамун ватани худ соҳиби як чиз шаванда бародар. намешавад. мо азоб кашидем басай охи мегӯянд ки кур як бор асоша гум мекунад. надидум ки кур пай дар пай бира бизана асора гум кардан бигирад. бале не ӯ мегӯм ку бародари азиз ҳоли як одам як бародар омада гуфт ки бачамо ҳам як бор чиқрида мезанем ду бор чиқрида мезанем фақат ҳам чиқрида задан мегирем. ман гуфтам не мо чиқрида намезанем мо дар чиқри таваллуд чидестем мо як бор биромадан ҳамора мегӯм охи бас будаги шохи мардум номуси мардонагӣ дар биҷоя. ӯ чиқрида ку бобомон задагӣ буд. ӯ чиқрида бобомон ғалтидагӣ буд. бобомон ҳамун бобоҳомо гирифтан ҳамун сар кардан падаро да споридан акои падаро мо да споридан бо хиёлаш ки як ба худо номашам намефорад гу президентам нест ба ман ки чияю
یا اویلا گرفته هم مرا به سواد کرده چه میگه رنگ هم گوسولای گوسپند تودر میگیرن توی میگن این پرا میبرن هوی میگن او پرا میبرن. بله. خب برادر عزیز اما پدرایی که یا سوال دیگه چند قدر اگر زور تنبیه فرزند تا مهاجرت نمیاری؟ با خدا سرم چی شود نمیکنم نمیبیارم همجا. یعنی این پدرایی که از همه حالتی که فرزند خود با مهاجرت میارن چی گفتنی داری ای با همه خیلی پدرها یعنی که چی پیغام داری که ای تو کجا در ستاتوسی مردکی داخل میشه و همی کار اینو ستاتوسی مردکی تا داخل نمیشه این ستاتوسی مردی دا نیست ای تو فرزندت بیاید در یکین وجو باز بچه‌ش نبیند زنش نبیند مادرش نبیند این کدام ستاتوسی مردی را نشان میتید؟ بله این یگان ستاتوسی مردی را نشان نمیتید. هم پدرایی که در تاجیکستان خواه از بچه هاشون پول طلب میکنن در روسیه تلفن میکنن میگن هم پول هایی که چی گفتنی در هم پدرها یعنی عیبی کی است که او بپلن؟ عیب خودشون های اخی چی با؟ عیب خودشون ترسیدن به همون وقتش همین اخی پدر یعنی من نکردم اوز هم فرصت دارن که میدان بروین اوز هم فرصت دارن که میدان بروین حالی هم دارم لیکی دوخشونش کستگی رو اوز ما گپ زن شدیم ما گپ میزنیم اینجا 50 تلفن میکنم گم نزن اگر هم پدر دا فرزند پول روی نکنه اگر هم پدر دا پول روی نکنه یک کمی مدت پول روی نکنه او پدر از اونجا همین قدر حقارت میکنه که خونه دا هیچی نیست نون نیست آرد نیست روغن نیست یعنی که در همین خونه نبودن روغن آرد این عیبی کی است؟ عیبی هم بچه است که پول روی نمیکنه یا که عیبی هم پدر است که یک دولت سالم نکرده است؟ عیبی کی باشه؟ عیبی کلانو است که همین چی نکردن در وقتش پیشگیری نکردن برای یعنی که او خطاگی که او کرد نباید ما خطاگی را تکرار کنیم باید ما پیشگیری کنیم خطاگی که ما راه دادن نباید که ما را بتیم که فرزند ما فردا رنگ ما غلامی تگیداری اجنبی شود. بله سلامت باشی برادر عزیز یگان گفتنی داشته باشی برای همون پدرایی که فرزنداشون با غلامی آوردگیان یا که آوردنی ان آینده یعنی که یگان پیغام داشته باشی برادر عزیزم بفرمایید. یک پیغام میگم مردکای تاجیکستانی نمیگم ازبک من تاجیکان نمیگم او تاجیکی او مردمی که در تاجیکستان زندگی میکنه وطنتون هم تاجیکستان هست یک میونه بندت بخیزه نکو بس های یک دولت بسازیم فرزنده ما برای فرزنده یک آبادی کنیم بس های توقعه میگردیم که نه برادر او پدرایی که رشاد دارن که فرزنداشون بگیرن بیاین قدشون غلامی یعنی که دوا چی گفتنی است او یا به ناموس دایوس چون بگم با نه او نیت دارن همی کار کنن که بچه‌ش باید بگیرن بیارن چی گفتنی او هم به ناموس نیتی به ناموسی داره آخی برادر او هم به ناموس هم رایو میفوره که فرزند شونم رنگ خودشون غلام شود و یا همه غلام تولد شده که میفوره که با همه غلام اصل است رفتن بگیره برای همونو. بله سلامت باشی برادر عزیزم اگر یگان گفتنی دیگر باشی صحبت میکنیم ما گفتگیم تو آخرون پتری که همون مردم همون بچه خودش بگه که نکه سخنم تمام شد تو همون وقت نباشه دیگر زنگ دیگر قبول میکنیم یک دیگه همین که آستانه بسیارتر بکنیم پیدات را آخی این همین پول روز تمقه بسیار میکنیمش که دیگر همه روز شنبه تو سهری را گفتی هم گفت میکنم بیا همون آخی همون دفع کنیم تست برای همین یک دفع کنیم همین خصوصا هم موضوع پدر را گرفتگیم که باید ما هم پدر را کمتر بفهمونیم که پدر در سر فرزند تو مسئولیت داری تو باید اتویچت کنی در خوب و بد ای کجا و گوشته هستی آره آخه حق گفتم
خب دوستی عزیزم تشکر زیاد. تشکرش به شما را که ما همه وقت درباره شما ایستادگی. تمام زنده و سلامت باشی. گفتی همون گپو فقط همه وقت چیخ باشیده برادر. هزار رحمت. ما تیاریم درباره شما همه وقت ایستادگی. تمام زنده باشی برادر عزیزم. زنده باشین اکا. تشکر. خدا از شما روزی شود. هزار رحمت. تشکر. نمی کلمه هایی که بگیم که همین کلمه هایی که امروز شنویده ایستادنی اولی از بحر قطره است بگیم یا چکله. آینده اگر که ما و شما اگر همین بیناموسی را بگیریم بشینیم ای فرزندامون کو صد برابرها شاید که کو گشنه هم بگوی کو نان بگوی کو شاید هم که بچت بگرده در رو بگه گوش که بیناموس برای گشنه نموندن کو زندگی تو پیش ایواز میکردی من خیلی غلام نمیشیدم. شاید که اینه گپا بشنوی حالی هم باز یک تاثیر مسلمانی مو کمترک یک کمترک دیگه مینتالیتی مو شاید یک کمی تاثیر داره. فهمیدید؟ ولی شاید بعد از این فرزندای ما یا بخیرن بوی پول تکوی پول روی که آرد نیست بگه میگه که چیکار کنم آردت نباشه. برای امروز در خونت آرد بدنت باید دینت یا اونا فکر میکردی. متدا میگه به آردو برای آردواری تو مرا بدنی آورده که فردا تو مردن تا گشنه نمونی برای همین. یعنی اینه کلمه را ما شما چیکار میکنیم میشنویم. انا فکر کنم که 3 ساعت شد هموطنوی عزیزم. راستی وقتی شما هم یعنی زیاد گرفتیم هموطنوی عزیزم چون همه وقت در کانال ما بازی میشوه یعنی بازی یک بار میشوه در آخر میشوه. بازی یک بار در آخر میشوه میدونی نه. شرط بازی ما همین 3-4 شرطک داره. فقط پادپیسات میکنی لایک همینجا که یگون چی کامنت مینویسی و بگیم یگون آدم دیگه ده روی میکنی. همین 3-4 شرط بازی ما را اجرا کنین اگر توفاوشه خطون میدونی. از اما توفای بزرگترین توف کردن در روی همون انسان هایی که شما را اینمی احوال دا آوردگی است. فکر کنم که این زنگ تلفن شد قبول نمیکنیم زنگ تلفن برای اون که نه خب یک تش قبول کنیم آخر شد برای بشه صورتش خشروایده در غریبی شدگی برای خاطر همین صورتش. السلام علیکم و علیکم السلام. تو نگاه تجان یک ساعت شد گوش کنم که هستم. بله من صورت دست بگرد دمیام من خودم 17 ساله نشیدم تجان که تمام چی گفت که جای میره بزبره بود. برای سوم نداشتم که داخل شمینه گفت چی کاری میکنیم همه نبکه جای میره بزبره. من دیدم این سنگو کم یکم برای نبود حسون اصلی آمدم 17 ساله نشده بودم به خدا قسم آمدم گنده عذاب کشیدم عذاب که من کشیدم خدا هیچ کاری نشون نکرده سنامی الله ده. بعد 19 سال میشود همین جمع رست کردم در پیش من هنسیم فهم 4 باری 5 باری زدن رفتن آمدن میگن تو نمیره نمیای اخی میگم چی من ندارم رفتن ایمتی اما برم سرامنو همین جمعه گردم میامد چی من نداره همین گابزنی هایی که به هم تلفن هم گرد میزنم مثال هم خونگی ها انشاءالله به هم سازن سلامت هم. بعد در چی شید امروز تنکن در همین استوری های ایمان درته کله بله استوری های ایمان در همین معروف های مقصد در باره جهاد در باره همین ممالی هم خبره در باره نکنم. امروز خانه زنگ زدم مادرم میگه که انا نمان میگه دیگه هم خیلی گفتم میگم چی دارم میگه حاضی او دور زمان نیست آخه حاضی او دور زمان نباشه کار میشه همون دور زمان که ما خیلی بتونیم مانیم همون چی داره
من به خدا علم مکرمت خیلی که دیدستم دودار امامد دودار دیگر دارم یه آینده هموارم امیر سی هایگه هم خیرفتن بگیره نیتوک آینده او پدر در کجاست پدر؟ پدر الحمدلله رب العالمین در خونه مقصد خیلی در خونه خوب در خواه یعنی که خودت رایش میکنی همونجا میخره خوام خلط؟ که من ایو مرده گایم موجودی سخت قوید روزی مقصد من تربیه اسلامی هم تربیه دینی ما با او یکان گاه گفتنی ندارم اینه که مقصد هم من اگر یک ثابت دیگه هم داد که بچه هم از چیه نره و یکان خوری دیگه که من ممکن همینجا نمی اومدم بله وقتی یکان راه نیفته من همینجا اومدم بس دلنش من چیزی دستم دلنش من برای چی من انشاءالله خود یک دستفای اول دیدستم بله انشاءالله بریم میدان شفش دیدستم به طرف وطن ما اینجا فتیم یک 5-6 برادر که هم به خطر دیگه سر نمیکنیم خیلی کلچه هم 3 هفته اومد دیگه میدونیم خیلی باشیم دودرم هم آینده دودرم هم دیده سنامی رسیه داره من نمیخون که او بیان رنگی من عذاب بکشم که به خدا خستم یعنی که پدر باز بگیم که اجازت میده که باز این دو فرزند دیگه میگه که من شما را در اینجا خروندن نمیتونم پشوندن نمیتونم خونوندن نمیتونم برین راسیه میگه هر جای میرین برین رنگ چی شده است رنگ کاوگا میدونی چی خیلی است کاوگا میدونی کاوگ چی خیلی است ها پرنچک شده میگم بوده برای نه کاوگ چوجاش همه برو نمیره دیگه نگاهش نمیکنه خیلی ممکنه اکه بیخد نداره به ایلوجی هم پدری من مقصد مرم چی با بیخد؟ ببین ده پدر وخد نداره خودت وخد نداره دودارت وخد نداره همه شما اویلادور میشین فردا گودکدار میشین وخد نداره که شما گودکاتون باز یک زندگی خوب کنین باز همین گپی پدر تا میگوی که بچم خیلی مکتب میونه را بالو کم خونوندم تو خیلی یک قرون خوندی و یاد گرفتی یگان چی و الهام یاد گرفتی و خیلی برای که دیگه زندگی تا ببین تمام بعد ما در پول روی که ما بخوریم خورم همه قدر میکنیم انا میرم من خودم حاضر انا ایستادم فکر کنم من 24 دارم نکی من تیارم که انشاءالله تیارم که خونی من بریده تو که دوداری مرسیه نیا بچه مرسیه نیا یا تو یا دوداری مرسیه نیا این اولاد ما در لوبوی اولاد من یک مهاجر تو در مهاجری هست به خدا خطر نیتو که اولاد ما در حال خونه توجیب در یک مهاجر هست پلو بامو نباشه هست که او اگر برادر خودت فرزندور شای فرزند تا میگیری میاری مهاجرت هم خیلی قطعی خودت ما برای چی تو باوری داری که فرزند تا نمیاری اکی الله خودش بهتر ردونم نه که من نمیخوام که یکان کسی جا بیاید دولت ما نیست اینجا جای ما نیست در همون خیلی پدرایی که فرزنداشون هم میگیرن میارن مهاجرت چی گفتن این برادر پدرها چی میگم آخه با پدرها خود ایمان شوند مستحکم کنه توفیق شوند به خدا قسم تا 24 در اومدم میانم درد میکنم خیلی بچه هایشون که 24 یعنی همینجا ایمان چی رول بازی میکنه ایمان همینجا چی رول بازی میکنه اینا بگیم ایمان رول گرانی بازی ببین ده ببین نمی دولتایی که ما قرار داریم که روسیه یا که نه دولتایی که بگیم این اروپایی همه یگانش مسلمان نیست ایمان ندارن که در یگان خدا باوری ندارن یعنی ایمانی باوری است یعنی باوری ندارن همین چیزا را نیکی بگیم اون اجازه نمیتن که فرزنداشون مثل رنگ ما اوتوری براون غلام شوان میبرن میدان کو میگه اینجا بیو که سیستم را اساس که فرزندای ما در اینجا بخونن جای کار پیدا کنن یا که نباشه هوی بخه یعنی میبروین طلب میکنن همین چیزی که بگیم ترس که او دارن ما فکر نمیکنم با ایمان یگان وابستگی داشته ایمان داشته باشی با پیروز دبالش ترس داشته باشی این چی در کار تر ایمانی ترس دارن ایمان برای قیامت ندارن و سوسی دیگه ایمانشون نفر ولی خیلی بگم ترس در جای ایمان ترس بسیار ترس اوخی ایتاری بگوی همون دوملوی ما هم یگان شمون توجیکستان دارن که زیاد میبروین امومایی را تعریف توصیه و یا ندارن و یگان نه در قیامت باور دارن نه دیگه جا دوملو نیست
نترسن دوملو کسی که گفت حق است نترسیدن مرد دوری میبرد روی ادام میگن و دوملو مرد گوری گفته سانکو دوره تنجان وایتا و مرد گوری گفته سانکو میگن امام علی پیشوای ملت های مرد گوری میگن پوچو سویا خودو در زمین های یا قرآن آورده دلیلش قطعی مرد گوری گفته سانکو چیکار کنه من پوچوی که همه قومی مسلمان ها میگن قومی که میگه حکمی پوچو واجب میگن میگه حکمی پوچو واجب میگن ای امام علی به خدا قسم یه شیطان پرست یه شیطان پرست نباشه روی ما سیاه خدا کنه شیطان پرست و چرا سکت رفتن طرف دفعه قدمش رفتی تا شیطان پرستش میکنه او برادر عزیز چی پیغام داری در همون پدرهایی که فرزندوشونا میگیرن مهاجرت میورن یعنی چی گفتنی هستی همین کارا دوام بتن یا که یگان فکر کنن چی گفتنیشونی با هم مردکو با هم یکو گفتنی هم روی نکنیم بچه کنه بیستن کم طرف دیگه توقعت کنه بسیار قشت نمونده یا مده ماه دیگه انشاءالله ما خود ممفره میویم مبرد نه تاجیکستان روی نکنیم بچه های همه قبستون نمیکنه قدر موده تاجیکستان اسیا و میسای به تاجیکستان همه بستون نکسه اگر بزنه این انقلاب نشید ای سال دیگه 3 سال 4 سال 5 سال 6 سال انقلاب نشید نه 10 سال انقلاب نشید چی عوض نشید چیکار کنن بچه‌شون بیارن قطعیشون روسیه که نیارن چیکار کنن اونجا دیگه ما اگون تایو در مقصد سوید نیستیم اگون تشون سوید دادن نمیتونم نه که باید ما عوض کنیم همین انشاءالله همین آدم همین سر دولت بره و انشاءالله یک کسی بیا انشاءالله باوری دارم که بهتر و خوبتر میشه برای چی اگون کارخونه نمیسوزه برای که باید ما ربی اروسا باشه برای که اروسا را باید نهید برفاشون را یک تستوزه کنه از تاجیکا همشون خونه میرون چی تازه میکنن یورا گفتنیم با هم مردکو نداریم فرزندتون نروی نکنین همین سخت هم باشه قین هم باشه قوق هم باشه در همونجا بستن کم فایده فقط کنیم انشاءالله الله پیروزی را میتمان خواهش نمونده روی نکنین تشکر تشکر برادر تشکر سلام تشکر زیاد تمام شما پادپیشت کنید در دیگر انسانو پدیلیت کنید که تو که برنامه رو تماشا کنید هر هفته روز دوشنبه برادر عزیز از ساعتی بگیم که 6 مسکو قطعی سر می شود تا این همی وقت بگیم که اگر با قیزیق برای با ای وقت هم میگذره میروا برنامه بگیم که دوام میکنه برادر عزیزم ولی ایشالله بله ولی باز چی میکنیم با فرمت های نو خطی از کفته استادم که یگون پروگرام های دیگر خطی استریم خطی نه و دیگر پروگرام برای که تنظیم روایه میکنم از بالای همون تنظیم گرفته یک دیگر پروگرام خطی بگیم که بیاون که هم خیلی زن قبول کرده شوه نامش استریم نباشه فقط نامش دیگر چی باشه یگون پروگرام خطی شلو باید خیلی ویدیویی صحبت میکنیم او پروگرام را قبول میکنیم وابشه نمیمونه وابشه سرش نمیتم وابشه نمیمونه همه خفه میستن بس قدر غلامی کردن بس قدر کلی سر ایز پیشی سر او شاید که چون کنم میگم من با خدا چون کنم میگم علم میکنه که ما چون کنم من اولش مسلمان هستم ننگی مسلمانی مرا مجختی مرا یک کفری خیلی بیفته سر بزنی شد نمیگم ملیتر میام میگیرم میبرن مرا ناموس میکنه نمانه نیوین بچه ها نیوین رسیه ها رسیه جایی ما نیست رسیه بخدا جایی یک خریستیانه وقتی شدونه الله خداوند همینجا امروز خروجی منادوده سرینه که دام تاجیکستان امروز خروجی منامه تاین انشاءالله تشکر برادر تاجان توکل به خدا انشاءالله با زنگ میزنه انشاءالله قطعی صحبت میکنم در امان الله بسیار سلامت باشی تشکر زیاد برادر خدا نگهبانم خب برادرای عزیزم فکر کنم که در اینجا با پایان میرسونیم برنامه را و بازی ما در آخر یعنی که برای مردم یعنی هم گفتگی ما هم بازی یعنی توفای کلانترین ای توف کردن در روی امام علی و
духтару кӯдаку дигар зану фарзандаш ҳар инсоне ки ба ҳамин системада даст дораву ба зиндагии мо ин ҳамин аҳвол овардааст ва як зоопарки чотка мекушоем имин ҳамёра мемонем дар ҳамо дуронаш то ки ҳар вақте ки тонистен омада туф кунен дар роша. саломати сарбаланд, хонобод бошед. Дар барномаи бидуни парда дар канали ходими халқ, яъне ки аз канали хидмат обуна шавен, поддерживать кунен, подниматься куна, студия кунен ва ғайра корҳошам ба дӯстоста ҳамаш мешава. Фақат ба дастгирии шумо ва шумо буд бародари шумо, дӯсти шумо қалақбача Астанаев. То ҳафтаи оянда ана ҳамин вақтаку танзима риоя кунед. Саломат сарбаланд бошед. Ба танзим бо баромад мекунем.